أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الوتر. باب ما جاء في الوتر. بۇ ۋىتىرنىڭكى كىتابىدۇر دەيدۇ ئەمدى. ۋىتىر. ۋىتىر ناماز. ئەمدى ۋىتىر ناماز دېگەن، يەنى، تاغ ئوقۇيدىغان ناماز دېگەن گەپ ئەمدى. بۇنىڭكى لۇغەت مەنىسى ۋىتىر دېگەن گەپ، يەنى زەۋجۇننىڭكى زىددى بولغان ۋىتىر. يەنى يەككە، يەنى يېگانە، يالغۇز، يەنى تەك، يەنى، تاغ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى تاغ دېگەن، مەسىلەن، بىر، ئۈچ، بەش، يەتتە، توققۇز، مەسىلەن، 11، 13 دېگەندەك. مانا مۇشۇ ساناقنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ ۋىتىر بولىدۇ، لۇغەت مەنىسى. يەنى ۋىتىر دېگەن يەككە، يەككە يېگانە، يەنى يالغۇز، جۈپ، ماۋۇ تاغكەن دەيمىزغۇ ئەمدى، تاغ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. بۇنىڭكى لۇغەت مەنىسىچۇ شۇ. ئەمدى ۋىتىر دېگەن گەپنىڭكى ئۆزى. ئەمدى بىز ئەمدى كىتابۇ سالاتقا كېتىپ بارتۇق، ئەسلى كىتابۇ سالات، يەنى يۇقىرىدا دېگەندەك، ئوقۇلغاندەك ئۇنىڭكى پەرز، ۋاجىپ، سۈننەتلىرى بار ئەمدى. مانا بۇ نامازنىڭكى ئوقۇش شەكلىنىڭكى ئۆزى، مانا ئىككى رەكەت، تۆت رەكەت، ئاشۇنداق ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، جۈمە نامىزى، ئۇنى توختالدۇق. ئۇنى توختالدى ئىمام بۇخارىي، چۈنكى جۈمە نامازنىڭكى ئۆزى باشقا نامازغا ئوخشىمايدۇ، يەنى. ئوخشىماسلىقى ئۇنىڭكى ئالدىدا خۇتبە بار. ئۇنىڭدىن كېيىن ئىككى بايرام نامىزىنىڭ ئۈستىدە نېمە قىلدى؟ ئۇنىڭدا توختالدى. ئىككى بايرام نامىزىنىڭكى، مانا خۇتبىنىڭكى ئۆزى جۈمە نامىزىنىڭ خۇتبىسىگە ئوخشىمايدۇ. ئۇ، جۈمە نامىزىنىڭكى خۇتبىسى ئالدىدا ئوقۇلغان بولسا، جۈمە نامىزى، بايرام نامىزىنىڭ خۇتبىسى كېيىن ئوقۇلىدۇ. ھەم بايرام نامىزىنىڭكى ئوقۇلۇش شەكلىمۇ ھەم نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مانا ئوخشىمايدۇكى، مانا بۇ قانداق قىلسا ئۇنىڭ تەكبىرى يوق، تەھرىمى يوق، ھەم سۈننەت يوق ئالدى-ئارقىدا ئوقۇلىدىغان. ئۇنىڭدىن باشقا، مانا بۇ بايرام نامىزىدىكى ئۆزىدە ئالدىدا، مانا ئالدى رەكەتنىڭ ئۆزىدە ئەلھەمدۇ ئوقۇشتىن بۇرۇن قۇلاق قېقىپ، ئۇنىڭدىن كېيىن ئۈچ قاتار تەكبىر ئېيتىمىز. ئەمدى ئىككىنچى رەكەتتە رۇكۇ قىلىشنىڭكى ئالدىدا قىرائەت تۈگىگەندىن كېيىن يەنە ئۈچ قاتار رۇكۇ، تەكبىر ئېيتىپ، ئۇندىن كېيىن تۆتىنچى قېتىمدا رۇكۇ قىلىمىز. مانا مۇشۇنداق نېمە بار؟ ناماز بار. شۇڭا بۇنى ئايرىم بىر پەسىل قىلىپ نېمە قىلدى؟ كەلتۈردى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئەمدىكى ۋىتىر نامىزى نېمە قىلدى؟ كەلتۈردى. چۈنكى ۋىتىر ناماز قالغان نامازغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئەمدى ما بايرام نامىزى بىلەن ۋىتىر نامازنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭكى ئۆزى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى ئارقىلىق نېمە بولغان؟ سابىتچۇ بولغان. ئەمما جۈمە نامىزىنىڭكى پەرز بولۇشىنىڭ ئۆزى ئايەتكە ئاساسەن سابىتچۇ بولغان. شۇڭا بۇ بايرام نامىزىدىن كېيىن ۋىتىر نامىزىنى كەلتۈرۈشكە سەۋەبچۇ شۇ ئوخشىماسلىق ھەم تەرىپىنىڭكى ئۆزىدىن. ھەم ۋىتىر نامازنىڭكى ئۆزى باشقا نورمال ئوقۇلغان نامازغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىماسلىقتا ئۇنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، يەرلىرىچۇ بار. ئەمدى ئاساس جەھەتتىن ئوخشىسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئوخشىمايدىغان بىر قانچە يەرلىرى باركى، مەسىلەن، تەھەججۇد نېمە ئوقۇيمىز، مەسىلەن، قۇنۇت ئوقۇيمىز، رۇكۇدىن كېيىنمۇ، رۇكۇنىڭكى ئالدىدىمۇ، ئۇ بىر. ئۇنىڭدىن كېيىن ئۈچ رەكەت ئوقۇشنىڭكى بىر ئالاھىدە نېمىسى بار، ئالاھىدىلىكىچۇ بار. يا ئۈچ رەكەت، ياكى بولمايدۇ بىر رەكەت. بۇنىڭدا نېمە بار؟ ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ھەدىسكىچۇ ئاساسەن. مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ۋىتىر ناماز دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئۈچ رەكەت دەپ، ئىككى رەكەت ئوقۇپ، ئەتتەھىيات ئوقۇپ، سالام بېرىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۈچىنچى رەكەت قوپۇپ، مانا ئەلھەمدۇ سۈرىنى قوشۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قۇلاقنى قېقىپ، مانا دۇئايى قۇنۇت دېگەن ئاشۇ ئاللاھۇممە دېگەن ئاشۇ دۇئانى نېمە قىلىمىز؟ ئاللاھۇممە ئىننا نەستەئىنۇكە دېگەن ئاشۇ دۇئانىچۇ ئوقۇيمىز. بۇ نېمە ئۇ؟ دۇئايى قۇنۇت، بۇ ھەنىپىي مەزھەپتىكىلەرنىڭكى ئوقۇغان نېمىسى ئۇ، مانا بۇ، دۇئاسى. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ھېلىقى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئاشۇنداق ئۈچ رەكەت مۇشۇنداق ئوقۇغان بولسا، ئەمما بىزدىن باشقا بولغان ئىمام شاپىي قاتارلىق مەزھەپلەرنىڭكى ئۆزى مانا ۋىتىر نامازنىڭكى ئۆزىنى ۋاجىپ دەپ قارىمايدۇ. ئۇلار سۈننەت دەپ قارايدۇ. سۈننەت دەپ قارىغان بولغاندىكىن، بۇ نامازنىڭكى ئۆزىنى ئوقۇش جەھەتتە، مەسىلەن، ۋىتىرنىڭكى، بۇ ھېلىقى قۇنۇتنىڭكى ئۆزىنى رۇكۇ قىلغاندىن كېيىن، رۇكۇ قىلغاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قوپۇپ، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەپ، ئاندىن كېيىن ئوقۇيدۇ. بۇنىڭغا قارىتا بۇلار، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان «اللهم اهدنا فيمن هديت» دېگەن دۇئايى قۇنۇتنى بۇنىچۇ ئوقۇيدۇ. ئەمدى ئوقۇغاندىن كېيىن، بىزدىكى ھەنىپىي مەزھەپتە بۇنى ۋاجىپ دەپ قارايدۇ. ۋاجىپ دەپ قارىغان بولغاندىن كېيىن، يەنە بەزەنلەر بۇ ۋىتىر نامىزىنىڭكى مانا سابىت بولۇشىنىڭ ئۆزى ئايەتكە ئاساسەن سابىت بولغان دېگەن مانا مۇشۇ كۆز قاراشتىمۇچۇ بار. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇلار سۈننەت دەپ قارايدۇ. يەنە بەزەنلەر بۇ ۋىتىر نامىزىنىڭكى ئۆزىنى پەقەت شۇ رامىزاندا يا 15 كۈن ئەتراپىدا ئوقۇيمىز، ئۇنىڭدىن كېيىن ئوقۇمايمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بىز بولساق، مانا داۋاملىق يىل بويىچە نېمە قىلىمىز بۇنى؟ ئوقۇيمىز دەپ نېمە قىلىمىز؟ قارايمىز. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ۋىتىر نامىزىنىڭكى ۋاقتى قاچان؟ ۋىتىر نامىزىنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىگە ئاساسەن، شۇ خۇپتەننىڭكى ۋاقتىدىن تارتىپ، تاڭ يورۇغان، يورۇغۇچىلىق بولغان ئارىلىق ۋىتىر نامىزىنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئوقۇيدىغان ۋاقتىچۇ بولىدۇ. ئەمدى بىر ئادەم قوپۇپ، مەسىلەن، خۇپتەندىن كېيىن، خۇپتەندىن كېيىن، خۇپتەننى، مەسىلەن، ئوقۇپ، خۇپتەننى ئوقۇشتىن بۇرۇن بۇ ئادەمنىڭ ئۆزى ۋىتىر ئوقۇپ كەپتۇ. ياكى بىر ئىش بىلەن، مەسىلەن، ئوقۇپ كەپتۇ دەيلى. ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋىتىرنىڭكى نامىزى خۇپتەندىن كېيىن ئوقۇش شەرتمىتى ياكى ئەمەسمىتى؟ بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن نېمە بار؟ مانا مۇشۇنداق ئىختىلاپچۇ بار. ئەسلى ۋىتىر نامىزىنىڭكى ئۆزى خۇپتەن نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، خۇپتەننىڭ ۋاقتىنىڭكى ئۆزى كىرسىمۇ، لېكىن ئۇنىڭكى تەرتىپى بويىچە خۇپتەن نامىزىنىڭكى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئوقۇلۇش نېمە ئۇ؟ تەرتىپ مۇشۇنداق شەكىلدىچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئەمدى؟ مانا مۇشۇنداق قالغان نامازغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن، شۇڭا بۇنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، مانا ئايرىم، مانا ئىككى بايرام نامىزىدىن كېيىن يەنە ئالاھىدە كەلتۈرۈشكە سەۋەبىچۇ، مانا مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت ئەمدى. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە، بابۇ ما جاء فىل ۋىترى. بۇ بىر نېمىسى بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە ۋىتىر نامىزى ھەققىدە. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدا ۋىتىر ھەققىدە كەلگەن بىر نەچچە نېمىلەر بار، ھەدىسلەر بار. بىز شۇنىڭ ئۈستىدە توختىلىمىز بۇ بابتا. ۋىتىرنىڭكى ھۆكمى نېمە؟ ئۇنى قانداق ئوقۇغان؟ قانداق، قۇنۇتى قانداق ئوقۇيتتى دېگەندەك مۇشۇنداق نېمىلەر بار، ھەدىسلەر بار. بىز مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. توختالغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇنىڭ ئوقۇش شەكلى قانداق بولىدۇ، ئۇنىڭ ھۆكمى قانداق چىقىدۇ؟ مانا بۇنىڭغا قاراپ نېمە قىلغىلى بولىدۇ؟ ئوقۇغىلىچۇ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ناپىدىن ۋە ئابدۇللا ئىبن دىناردىن. بۇ ئىككىيلەن بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم سورىغان ئىدى، بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېچىنىڭكى نامىزىدىنچۇ سورىغان. كېچىنىڭكى نامىزىنى نېمە قىلغان؟ سورىغان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا بىر ئادەم زادى كىم؟ ئۇ بەزى رىۋايەتكە ئاساسەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنىڭ ئۆزى شۇتى دېگەن مۇنداق بىر رىۋايەتمۇچۇ بار. ئەمدى بۇ ئادەم كېچىدە ئوقۇيدىغان نامازدىن دېدى. نامازنىڭكى سانىدىمۇ، رەكەت سانىدىمۇ، ئۇنىڭكى شەكلىدىمۇ، تۆۋەنكى جاۋابقا قاراپ بۇنىچۇ بىلگىلى بولىدۇ. بۇ يەردە ئەمدى كېچىدىكى ناماز. بۇ يەردە سالاتنىڭكى لەيلىگە ئىزاپە قىلىشى ئىزاپەتى فى. مانا بۇ ھەممىمىزگە مەلۇم، ئىزاپەت ئۈچ قىسىم بولىدۇ. مەنىۋى ئىزاپنىڭكى ئۆزى، ئىزاپەتنىڭ ئۆزى دەپ ئوقۇدۇق. بىرسى مىن، يەنە بىرسى لام، يەنە بىرسى فى. ئانداق بولغاندىن كېيىن سالات دېگەن، ئەللەيل دېگەن بۇ نېمە بولغاندىن كېيىن، ئىزاپەت بولغاندىن كېيىن شۇ مۇزاپۇن ئىلەيھ ئۆزى زەرپ بولغان بولسا، ئالدىنقى قىلىق مۇزاپ بولغان نەرسىنىڭ ئۆزىگە بۇ يەردە پى تەقدىر. ئۇ چاغ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ ئەن سالاتى فىل لەيلى. يەنى كېچىدە ئوقۇلىدىغان ناماز، كېچىنىڭ ئىچىدە دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن كېچىدە ئوقۇلغان نامازدىكى سانى، يەنى قانچە رەكەت؟ بۇ جاۋابقا ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەرگەن جاۋابقا ئاساسەن، نېمە قىلىدىكەن؟ بۇنىچۇ شۇنداق دەپچۇ بىلىمىز ئەمدى. بۇ يەردە ئەمدى كېچىدە ئوقۇيدىغان نامازدىكى رەكىتى قانچە رەكەت؟ ۋىتىر ناماز. يا بىر رەكەتمۇ، يا ئۈچ رەكەتمۇ، يا قانچە رەكەت؟ دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ بىر ئادەم سورىدى، دەيدۇ. ئەمدى سورىغان ۋاقىت ئۆزىدە، ئەمما يەردە، بۇ ئەمدى ئام. يەنى كېچىدە ئوقۇلغان، مەيلى ۋىتىر بولسۇن، مەيلى نەپلى ناماز بولسۇن، بۇ كېچىدە ئوقۇلغان نامازدىكى رەكەت سانى قانچە؟ بۇنى سوراپتۇ. سورىغان ۋاقتى ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سالاتۇل لەيلى مەسنا مەسنا. كېچىدە ئوقۇلىدىغان ناماز، يەنى كېچىنىڭ نامىزى ئىككىدۇر، ئىككىدۇر دەپ جاۋابچۇ بەردى دەيدۇ. ئەمدى سالاتۇل لەيلى دېگەن مۇزاپ ئىلەيھ مۇبتىدا بولىدۇ، يەنى مەسنا ئۇنىڭكى نېمىسى؟ خەبىرى. ئەمدى مەسنا بۇ نېمە ئۇ؟ غەيرىي مۇنسىرىپ. غەيرىي مۇنسىرىپ بولغاندىكى بۇ نېمىدىن؟ يەنى ئىسنەين، ئىسنەيندىن ئەدلى قىلىپ چىققان نېمە ئۇ؟ بىر ئىسىم دەپ، يەنى ئىككى، ئىككىدىن، مەسنا دېگەن گەپنىڭ لەپزى بىر بولسىمۇ، ئۇنىڭكى مەنىسى نېمە ئۇ؟ ئىككى. ئۇنىڭ مەنىسى ئىككى بولغاندىن كېيىن، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى كېچىدە ئوقۇلغان نامازنىڭكى ئۆزى، نەپلى نامازلار ۋە نامازلار ئىككى رەكەتتىن، ئىككى رەكەتتىنچۇ ئوقۇيسىز دېگەن نېمە بولدى؟ گەپچۇ بولدى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ئىككىنچى مەسنانى ئەكېلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تەكىت. يەنى كېچىنىڭ نامىزى ئىككى رەكەت، يەنى مەسنا، يەنى ئىككى رەكەت ئوقۇيسىز دېسىچۇ بولىتتى. ئەمدى بۇ يەردە يەنە مەسنا دېيىشى، يەنى كېچىنىڭكى ئوقۇلغان ئەمەس، يەنى ئىككى رەكەت جۇمۇڭ، بۇنى دىققەتچۇ قىلىڭ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنىڭغا ئاساسەن، مانا كېچە ۋە كۈندۈزى ئوقۇلغان مانا مۇشۇ نەپلى نامازنىڭكى سانى قانچە؟ قانچە رەكەت ئوقۇساق ئوبدان بولىدۇ؟ بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئوخشىمىغان كۆز قاراشچۇ بار. بۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز، مەسىلەن، ئىمام شاپىئى، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، كېچىدە ئوقۇلغان نامازنىڭكى سانى ئىككى رەكەتتىن ئىككى رەكەت ئوقۇغىنى ياخشى، ئەپزەل. ئەمما تۆت رەكەت ئوقۇسىمۇچۇ، تۆت رەكەتتىن، ئىككى رەكەتنى ئوقۇپ، ئەتتەھىياتنى ئوقۇپلا، سالام بەرمەي، ئۇنىڭدىكى ئۈچىنچى رەكەت قوپۇپ، مانا تۆت رەكەت ئوقۇشنىڭكى ئۆزى كۈندۈزى نېمە ئەپزەل دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە، مەيلى كېچە كۈندۈز بولسۇن، ئۇ ئادەمنىڭكى ئەگەر نەپلى ناماز بولۇپ قالغان بولسا، مەسىلەن، سۈننەت راتىبىدىن باشقا، مانا ئۇ نامازنىڭ ئۆزىنى تۆت رەكەت ئوقۇغىنى ياخشى. يەنى تۆت رەكەت دېگىنى ئىككى رەكەتنى ئوقۇپ، ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاللاھۇممە سەللىنى ئوقۇماي، ئۈچىنچى رەكەت قوپۇپ سالام بەرمەي، شۇنىڭ بىلەن يەنە ئىككى رەكەت ئوقۇپ، مۇشۇ تۆت رەكەتتىن ئوقۇغىنى نېمە دەيدۇ؟ ياخشىراق دەيدۇ. بولمايدۇ دېمەكچى ئەمەس. بۇ ياخشىراق دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇنىڭغا نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ ۋە ھەنىفىي مەزھەپتىكى ئالىملارنىڭكىمۇ يەنە باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىس بار. مانا شۇ ھەدىسكە ئاساسەن مۇشۇنىچۇ تەرجىھچۇ قىلىدۇ. ئەمدى دەپ، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، قاچانكى قورقسا سىلىنىڭكى بىرىڭلار تاڭ ئېتىشتىن. ئەمدى كېچىدىن، ئىككىدىن، ئىككىدىن ئوقۇدى. ئىككىدىن ئوقۇغاندىن كېيىن، ۋاي، تاڭ ئېتىپ ئاز قېلىپ قالدى دەپ مۇشۇنداق بولغان بولسا، ئوقۇيدۇ، ئۇ ئادەم بىر رەكەتنى ئوقۇيدۇ. بىر رەكەتنى نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. بىر رەكەت ئوقۇغاندىن كېيىن، مانا ۋىتىر بولىدۇ. بۇ بىر رەكەت ئۇ ئادەم ئۈچۈن ئانداق بىر نېمەسىگە جەزمەن ئوقۇپ بولدى. مانا ئوقۇپ بولغان ھېلىقى، يەنى ئىككىدىن، ئىككىدىن ئوقۇپ بولغان ناماز بارغۇ. شۇنىڭكى ئىچىدىن بىر رەكەت ئوقۇغان بولسا، ئەڭ ئاخىرىدا بۇ بىر رەكەت ئۇ ئادەمگە كېچىدە ئوقۇلىدىغان ۋىتىر نامازدىن ئىبارەت بولغان بۇنىچۇ ئادا قىلغان بولىدۇ. ۋىتىر ناماز ئوقۇدى بۇ ئادەم دەپ نېمە قىلىدۇ؟ ھېسابچۇ قىلىنىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئەۋتەرە يۇتىرۇ، ئىتار دەيدۇ، يەنى بىر قىلدى، دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى ۋىتىر دەپ ھېسابلىنىدۇ. ۋىتىر بولىدۇ. ۋىتىر، يەنى يالغۇز، يەنى، تاغ ئوقۇلغان نامازنىڭكى تاغ رەكەت، يەنى بىر رەكەت ئوقۇلغان ناماز بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى مۇشۇنىڭغا ئاساسەن، بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، مانا ۋىتىر نامىزىنىڭكى رەكىتى قانچە؟ مانا ئۇنى قانچە بولغان ۋاقىت ئۆزىدە، مانا بىر بولغان ۋاقىت ئۆزىدە ئۇنى ئىككى ئوقۇۋېتىپ، ئىككى رەكەتنىڭكى ئۆزى ۋىتىر نامازنىڭ ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ ئەمدى بۇنىڭكى كۆز قارىشىچە، ئىككى رەكەتنى بىر ئوقۇۋېتىپ، ئۇنىمۇ ئۈچ رەكەت دەيدۇ. پەقەت ئىككى رەكەت ئەمەس، بىر رەكەت ئەمەس. ئىككى رەكەتنى ئوقۇۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن سالام بېرىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئايرىم قوپۇپ، قۇلاق قېقىپ، ئاندىن كېيىن بىر رەكەت ئوقۇيدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا ۋىتىر نامازىچۇ بولغان بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. مانا مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن. ئەمدى بىز نېمە دەيمىز؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسلىرى بار. شۇ ھەدىسكە ئاساسەن، ئۈچ رەكەت دەيمىز، ئۈچ رەكەت. يەنى ئۈچ رەكەت دېگىنى، يەنى ئىككى رەكەتنى ئوقۇپ، ئەتتەھىياتنى ئوقۇپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن سالام بەرمەي قوپۇپ، ئۈچىنچى رەكەتكە قۇلاق قاقمايلا قوپۇپ، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىمىز؟ سۈرە قوشۇپ، ئانى، پاتىھە سۈرە، ئۇنىڭدىن كېيىن قۇنۇت ئوقۇپ، مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن سالام نامازنى تاماملايدۇ. بۇ ئۈچ رەكەت نېمە بولىدۇ؟ مانا ۋىتىر نامىزى بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا قارايمىز ئەمدى. يەنە نافىئدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىرتى سالام بىرتى ئىككى رەكەتنىڭ ئوتتۇرىسىدا ۋە بىر رەكەت ۋە ئىككى رەكەتنىڭكى ئوتتۇرىسىدا ۋىتىردا. مۇشۇنداق نېمە قىلدى؟ سالامچۇ بىرتى دەيدۇ ئەمدى. مانا، ھەتتاكى مانا بۇيرۇيتتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى بەزى ھاجەتلىرىگە، ھاجەتلىرىنى نېمە قىلدى؟ بۇيرۇيتتى. يەنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئىككى رەكەتنى بىر ئوقۇۋېتىپ، ئۇنىڭدىكى بىر ھاجىتى چۈشۈپ قالسا، ئاندىن كېيىن دەرھال سالام بېرىۋېتىپ، يەنە باشقا رىۋايەتتە بار، ئۆزىنىڭكى شۇ غۇلامىغا ئىككى رەكەتنى ئوقۇۋېتىپ، ھەي، پالانى ماڭ، بىز ھازىر كۆچىمىز، ماڭ، ھازىر ماڭىمىز، تەييارلىق قىپتۇ، دەۋېتىپ، ئاندىن كېيىن يەنە ئايرىم يەنە قۇلاق قېقىپ، يەنە تەكبىر ئېيتىپ، بىر رەكەتنى ئوقۇيدىغان مۇشۇنداق ئىش باركەن. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ. مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ مانا مۇشۇ ئىشنىچۇ قىلدى. يەنى دېمەك، ۋىتىر ناماز دېگەن گەپنىڭ ئۆزى ئۈچ رەكەت بولسىمۇ، ئىككى رەكەتنىڭكى ئۆزىنى ئوقۇپ سالام بېرىپ، ئۇنىڭدىكى ئاندىكى بىرىنچى رەكەتكە، بىر رەكەتكە ئاندىن قايتا قوپۇپ قۇلاق قېقىپ، مۇشۇنداقچۇ ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچۇ مۇشۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ ئادەم بولسا مالىكتىن، مالىك بولسا مەخرەمەت ئىبن سۇلايماندىن. بۇ مەخرەمەت سۇلايمان بولسا كۇرەيبتىن. شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى. بۇ ئىبن ئابباس شۇ كۇرەيبكە شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئابباس قونۇپ قالغان ئىدى مەيمۇننىڭ قېشىدا. ۋاھالۇكى بۇ مەيمۇنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھامماچىسى ئىدى. يەنى ئاپىسىنىڭكى نېمىسى ئىدى؟ سىڭلىسى ئىدى، قېرىندىشى، قىز قېرىندىشى ئىدى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دەيدۇ ئەمدى، قونۇپ قالغانلىقى قانداق بولدى؟ تەپسىلاتى، پا تەپسىل. شۇنىڭ بىلەن مەن ياتتىم دەيدۇ، ئەمدى كەچ بولدى، نېمە بولدى؟ مەن يېتىپ قالدىم مەن. ئەمدى بۇنداق بولۇشنىڭ ئۆزى نېمىشقا بۇنداق بولدى دېسە، چۈنكى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇ ۋاقىت ئۆزىدە 11، 12 ياش ئەتراپىدا ئەمدى. 10 ياش ئەتراپىدا. ئۇنداق بولغاندىكىن بۇ كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە بالىلار دېگەننى بىر نەرسە ناھايىتى دىققەت قىلىپ، بەك نېمە قىلىدۇ، ئۇنىڭغا دىققەت قىلىدۇ ئەمدى. دىققەت قىلغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا كېچىدە نېمە ئىش قىلغاندۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ناماز قانداق ئوقۇيدىغاندۇ، مەن بىر ياتاي دېگەنلىدەك، يەنە باشقا رىۋايەتتە بار ئەمدى، بۇ چىقتىغۇ بۇ ھەدىس. مانا مۇشۇنداق بىر رىۋايەت بار. شۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق كېلىپ ياتىدىغان گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن يېتىپ قالدىم مەن دەيدۇ. مانا ياستۇقنىڭكى توغرا تەرىپىسىدە. ۋە ياتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەھلى شۇ نېمىنىڭكى، ياستۇقنىڭكى ئۇزۇنلۇقىغا يېتىپتۇ. ئەمدى ياستۇقنىڭكى ئۆزى مۇنداق ئۇزۇن، ئىككى كىشى بولغاندىن كېيىن، ما ئۇزۇن تەرىپىدە ئەر-ئايال ئىككىسى يېتىپتۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ما توغرا تەرىپى بولغان ما تەرىپىدە يېتىپتۇ، ما نېمە تەرىپىدە. مۇشتاقچۇ ياتتىم دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇخلاپ قالدى، ھەتتاكى يېرىم بولدى كېچە. كېچە يېرىم بولدى ياكى شۇ كېچە يېرىم بولۇشقا يېقىنراق بولدى دەيدۇ. قارىغان چاغدا ئۇخلايمەن دەپ يېتىپ ئۇخلىماي نېمە ئىش قىلغاندۇ، ئۇخلاپ قانداق ھەممە دىققەت قىلىپ تۇرۇپتىكەن. شۇنىڭ بىلەن ئويغاندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېچە يېرىم بولغان، يېرىم يېقىن بولغان ۋاقىت ئۆزىدە. ھالىتىكى سىلايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى؟ ئۇيقۇنى يۈزىنىڭكى يۈزىدىن. يۈزىنىڭكى يۈزىدىن ئۇيقۇنى نېمە قىلىدۇ؟ سىلايدۇ. يەنى قولدا سىلاپ مۇشتاق. يەنى بۇ يەردە ئۇيقۇنىڭ يۈزى ئادەمنىڭ يۈزىدە بولمايدۇ. بۇ نېمىدە بولىدۇ؟ بۇ ئادەمنىڭكى مېڭىسىدە بولىدىغان گەپ. مېڭە ئارام ئالىدىغان گەپ. بۇ يەردە نېمە بار؟ ماجاز بار. ئۇنداق بولغاندىكىن يۈزىنى سىلاپ، يەنى مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداقچۇ قوپىدۇ. قوپتى دەيدۇ. ئاندىن كېيىن قوپقاندىن كېيىن پەيغەمبەر شۇنىڭ بىلەن ئالى ئىمراندىن بولغان 10 ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى. ئۇ 10 ئايەت قاۋۇ، إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار دېگەن نېمە ئايەت. شۇ ئۇلار قويدى، ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن ئەمما ھەدىس مۇنداق قىسقا. ما ھەدىسنىڭكى ئۆزىدە. شۇ ئۇلار ئاندىن كېيىن تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تۇلۇمغىكى، مانا ئېسىلغان ئىدى. ئېسىقلىق، مۇئەللەق، يەنى بىر يەرگە ئېسىپ قويغان بىر چېلەك باركەن، سۇ بار، شۇ يەرگىچۇ تۇردى. تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن نېمە قىلدى؟ ئۇنى قاچا قۇيدى، ئۇندىن كېيىن تەرەت ئالدى، گۈزەل قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەتنى. ئاندىن كېيىن تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى، ھالىدىكى ناماز ئوقۇيدۇ. ھەم ناماز ئوقۇيمەن دەپ تۇردى. تۇرغاندىن كېيىن قىلىپ بەردىم مەن، قىلدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوخشاش ئىشنى قىلدىم. مەنمۇ قوپۇپ، شۇ چېلەكتىن سۇ قۇيۇپ، مەنمۇ تەرەت ئېلىپ، ئاشتاقچۇ قىلدىم. شۇنىڭ بىلەن تۇردۇم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بېقىنىدا. يەنى مانا يەنە بىر رىۋايەتتە سول تەرىپىدە تۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوڭ قولىنى مېنىڭكى بېشىمغا قويدى. قويۇپ ۋە تۇتتى مېنىڭكى قۇلىقىمنى. ھالىتىكى مۇنداق، مۇنداق ئۇگىلايدۇ ئەمدى. ئاندىن كېيىن ئوقۇدى. ئۇلاپ مېنى نېمە قىلدى، مۇشۇنداق قىلدى دېدى. مانىدا ما ئوڭ تەرەپكە ئەكەلدى دېگەن گەپ يوق. سول تەرىپىدىن سوڭ ئوڭ تەرەپكە ئەكەلدى دېگەن گەپ يوق. شۇنىڭ كىشىنىڭ ئىشارىتى بار. شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ئوقۇدى ئىككى رەكەت. ئۇنىڭدىن كېيىن يەنە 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 ئوقۇدى ئىككى رەكەت. يەنى 12 رەكەت ئوقۇپتۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن ۋىتىر ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇ يەردە ۋىتىر ئوقۇدى دېدى. يەنى تاغ نامازى ئوقۇدى دېگەن گەپ. ئەمدى ئا يەردە ئەگەر ئۇ ئىككى رەكەت ئوقۇغان بولسا، ئۇنىمۇ ئىككى، ئۈچ رەكەت دەيدۇ. بۇ يەردە تاغ ئوقۇدى دېگەن گەپ بىر رەكەت ئوقۇتتى، بىر رەكەت ئوقۇدى دېگەن گەپ بولىدۇ. بۇ ۋىتىر نامازى ئوقۇدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 13نى ئوقۇپتۇ، رەكەت نامازىچۇ ئوقۇپتۇ. 13 رەكەت نامازىچۇ ئوقۇپتۇ. ئاندىن كېيىن ياتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ھەتتاكى مانا كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا مۇئەززىن. ئەمدى باشقا رىۋايەتلەرنى، نېمە قىلدى، كەلدى، ياتتى، ئوڭ تەرىپىدە يېتىپ، ئاندىن كېيىن خورەك تارتىپ، غورۇلدىتىپ، ئاۋاز چىقىپ كەتتى، خورۇلدىغان دېگەن رىۋايەتچۇ بار. ئەمدى مۇشۇ رىۋايەت بىر-بىرسىگە ئوخشىمايدۇ، بىر-بىرسى تولۇقلايدۇ ئەمما. شۇنىڭ بىلەن مۇئەززىن كەلگەندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن ئىككى رەكەتنى ئوقۇدى ئەمدى. يەڭگىل، يەنى بىر رىۋايەتتە نامازنىڭكى، مۇشۇ بامدات نامىزىنىڭكى سۈننىتىنى. ئاندىن كېيىن مانا چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇندىن كېيىن بامدات نامىزىنى نېمە قىلدى؟ ئوقۇدى. دەيدۇ ئەمدى. ئەمدى مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇ ھازىر ئەمدى ئۈچ ھەدىسنى ئوقۇدۇق. ئەمدى ئۈچ ھەدىسكە ئاساسەن، مانا يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مانا تاڭ ئېتىشتىن قورققان ۋاقتىڭىزدا بىر رەكەت نېمە قىلىسەن؟ ئوقۇيسەن، دېدى. مانىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام 12 رەكەت ئوقۇپ، ئۇنىڭدا ۋىتىر نامازى ئوقۇپتۇ. بۇ چىقتى. ئەمدى ئاۋۇ ناپىدىن قالغان رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا ۋىتىر نامازنىڭ ئۆزىنى ئابدۇللا ئىبن ئۆمەر قانداق قىلدى دېسە، ئىككى رەكەت بىر ئوقۇۋېتىپ، ئۇنى سالام بېرىۋېتىپ، ئىش جايىدا بولسا، ئۇنىڭدىن بىر رەكەت ئوقۇيتتى. يەنى ئوقۇيتتى دېگەن نېمە چىقىدۇ؟ گەپ چىقىدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ۋىتىر نامىزىنىڭكى ئۆزىنى نېمە قىلمىغان؟ ھاياتىچۇ تەرك ئەتمىگەن. ھاياتى تەرك ئەتمىگەن. ئەمدى تۆۋەندە يەنە بار ئىككى ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسىگە يەھيا ئىبن سۇلايمان، دېدى يەھيا. ھەدىس بايان قىلغۇچىسىگە ئىبن ۋەھب، دېدى ئىبن ۋەھب. خەۋەر بەردى ماڭا ئەمر. شۇنداق دەپ جەزمەن ئابدۇراھمان ئىبن قاسىم. ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئابدۇراھمان شۇ ئەمرگە. ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەردىن. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېچىدە ئوقۇلىدىغان ناماز ئىككى رەكەت، ئىككى رەكەتتۇر. يەنى ئىككى رەكەت، ئىككى رەكەت، ئىككى رەكەت، ئىككى رەكەتتە ئوقۇيسىز. قاچانكى ئىرادە قىلساڭ سەن، شۇكى قايتقايسەن. ئەمدى كېچىلىك ناماز مەن ئوقۇپ بولدۇم، ئەمدى تەھەججۇد نامازى ئوقۇپ بولدۇم، ئەمدى مۇشۇنىڭ بىلەن تۈگىدى دەپ ئاشتاق دېسەڭ، ئۇ چاغدا قانداق قىلىسەن؟ رۇكۇ قىلىسەن، بىر رەكەتنى. بىر رەكەتنىچۇ ئوقۇ. شۇنىڭ بىلەن بۇ ۋىتىر بولىدۇ، بۇ بىر رەكەت سەن ئۈچۈن ئانداق بىر نېمەسى ئوقۇدۇڭ. سەن ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بىر رەكەت ساڭىچۇ ۋىتىر بولىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى ئەمدى. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزلەرگە شۇئەيب. شۇئەيب بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئۇرۋىدىن. شۇنداق دەپكى جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا خەۋەر بەردى ئائىشەم شۇ ئۇرۋىگە. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى ئوقۇيتتى 11 رەكەتنى. يەنى كېچىسى 11 رەكەت ئوقۇيدىكەن. 11 رەكەتچۇ ئوقۇيتتى. بىرتى مانا مۇشۇ 11 رەكەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نامىزى ئىدى. يەنى كېچىدە ئوقۇيدىغان نامىزى 11 رەكەتتى. 11 رەكەتتى. يەنە سەككىز رەكەت، ئۇنىڭدىن كېيىن ئۈچ رەكەت، ۋىتىر 11 رەكەتكەن. مۇشۇچۇ بولدى. شۇ بىلەن سەجدە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ۋىتىرنىڭكى سەجدىسىنى بىرنى شۇنىڭدىن، يەنى ۋىتىرنى شۇ كېچىدە ئوقۇغان نامازدىن بىر نېمەسىنىڭكى مىقدارىدىكى ئوقۇيدۇ سىلىنىڭ بىرىڭلار 50 ئايەتنى. يەنى سىلىنىڭ بىرىڭلار ئۆزى 50 ئايەتنى ئوقۇغان قەدەر ئاشتاق نېمە قىلدى؟ مېنى سەجدىچۇ قىلدى. بۇ تەھەججۇد نامازىغا مانا ئۇيقۇنى قاچۇرۇپ، رەسمىي ئۇيقۇ كەلسىمۇ ئۇنىماي ئۇيقۇدىن قوپۇپ، مانا ئىبادەت، ئاللانىڭ رىزالىقى دەپ ئوقۇيدىغان ناماز. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مانا ئالدىرىماي، رۇكۇنىمۇ ناھايىتى ئۇزۇن، سەجدىنىمۇ ئۇزۇن، قىيامىمۇ ئۇزۇن، شۇنداق نېمە قىلىدۇ؟ ئوقۇيدىغان ناماز ئەمدى. شۇنىڭ ئالدىكى ئۆزىنىڭ بېشىنى كۆتەرگەن، ۋە رۇكۇ قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇيتتى ئىككى رەكەت نامازنى بامدات نامىزىنىڭكى ئالدىدا. يەنى بامدات پەرزىنىڭ ئالدىدا ئىككى رەكەت نېمە قىلدى؟ ئوقۇيتتى. بۇ بامداتنىڭ نېمىسى؟ سۈننىتى. ئاندىن كېيىن ياتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوڭ تەرىپىگىچۇ ياتتى. ھەتتاكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇئەززىن، بامدات نامىزى ئۈچۈن مۇئەززىن كەلدى. ۋاي، ناماز ۋاقتى بولۇپ قالدى دەپچۇ كەلدى، شۇڭا ناماز ئوقۇيمەن دەپ چىقىپ كېتىتتى دەيتتى ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسكە ئاساسەن ھازىر تۆت دانە ھەدىس بوپتۇ. مانا مۇشۇ ھەدىسكە قاراپ باقساق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زادى ۋىتىر نامىزىنىڭكى ئۆزىنىچۇ تەرك ئەتمەپتىكەن. يەنى دېمەك، ۋىتىرنىڭكى ھەققىدە كەلگەن ھەدىسلەر بار، مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئۆزىڭىز چۈشىنىۋېلىپ، بۇنى سۈننەت دەمسىز يا ۋاجىپ دەمسىز دېمەكچى ئەمدى. بۇنى ئۇقۇۋېلىڭ. ئەمما ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، بەزى بابتا كەلگەن ھەدىس، بەزى بابتا قويۇشقا ئاساسەن ۋاجىپ دەپ ئېتىقاد قىلىدىكەن. لېكىن بەزىلىرى قارىغان ۋاقتى ئۆزىدە سۈننەت دەپ نېمە قىلىدۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ ئەمدى. يەنى بىر رەكەت ئوقۇيدىكەن، بەزى رىۋايەتكە ئاساسەن، يەنە بىر ئائىشەمنىڭ رىۋايەتكە ئاساسەن، مانا 13 رەكەت ئوقۇدى دېگەندىن كېيىن، 13 رەكەتنىڭكى ئۆزىدە ياكى بىرنى ئوقۇدى دېگەن گەپ يوق. ئۇنداق بولغاندىكىن سەككىز، ئىككىدىن، ئىككىدىن، ئىككىدىن ئوقۇپ، سەككىز ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۈچ رەكەتنى بىر ۋىتىر ئوقۇپ، سالام بەرمەي، ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت ئوقۇغاندىن كېيىن، ئۈچىنچى رەكەتكە ئەتتەھىيات ئوقۇپ قوپۇپ، ئاندىن كېيىن ئۈچ رەكەت ۋىتىر قىلىپ تۈگىتىتتى دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ ئەمدى. دەيدۇ. بۇ ۋىتىر نامىزى مانا مۇشۇ شەكىلدە ئوقۇلىدۇ. ئەمدى بابۇ سائاتىل ۋىترى. بۇ ۋىتىر نامىزىنىڭكى ۋاقىتلىرىنىڭكى بابىدۇر بۇ. يەنى ۋىتىر نامىزىنىڭكى ۋاقتى قاچان؟ ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مانا ۋىتىر نامىزىدىكى رەكەت سانىنىچۇ بىلدۇق. مانا بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە يەنە ئاساسەن بىر رەكەتكەن. مانا ئائىشەمنىڭكى بىر رەكەتكىمۇ ئېھتىمال بار بۇ سۆزنىڭ ئۆزى، ھەم ئۈچ رەكەتنى ئوقۇدى دەيدىغان نېمىسى بار، ئېھتىمالى بار. ئېھتىمال بولغاندىكىن، بۇ يەردە ئاساسەن ئىمام بۇخارىيمۇ ۋىتىر نامىزىدىكى ئۆزى بىر رەكەتتە ئوقۇشى كېرەك دەپچۇ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇنىڭكى ۋاجىپ بولامدۇ، سۈننەت بولامدۇ؟ بۇنىڭغا قارىتا يەنە باشقا ھەدىس ۋە شۇ ھەدىسكە ئاساسەن بەزەنلەر ۋاجىپ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھاياتى تەرك ئەتمىگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھاياتى تەرك ئەتمىگەن قىلىق بولغان بولسا، بۇنى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ۋاجىپ دەپچۇ قارايمىز. ۋاجىپچۇ قارايمىز. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە پەرز بىلەن ۋاجىپنىڭكى ئوتتۇرىسىدا پەرق بار. پەرق بار. ئەمدى ئىشلىتىشتە بەزى بىر يەرلەرنىڭكى ئۆزىدە ۋاجىپ دەپ ئىشلىتىدۇ پەرز ئەمەللەرنى. يەنە ۋاجىپ بولغان يەرنىڭ ئۆزىدە نېمە دەپ، يەنە پەرز دەپ ئىشلىتىدىغان ئادەتچۇ بار. چۈنكى ئەرەب تىلىدا ھەم ھەممە تىلدا مەجاز دەيدىغان بىر ئادەت بار. شۇنىڭغا ئاساسەن نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق ئىشلىتىلىدۇ. ئەمما بىزدىن بولغان باشقا مەزھەپلەرنىڭ ئۆزىدە ۋاجىپ دېگەن ئەمەل يوق. يا پەرز بولىدۇ، ياكى سۈننەت بولىدۇ. ياكى ئۇنىڭدا بەكرەك نېمە قىلىپ كەتسە، بۇنىڭ سۈننەت مۇئەككەدە. مەسىلەن، بىز بۇنى ۋاجىپ دېگەن ئەمەللەرنىڭ ئۆزىنى سۈننەت مۇئەككەدە دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇنداق بولغاندىكىن، شۇ ۋاجىپ دېگەن تەلەپپۇزنى ئىشلىتىدىغان ناۋانىڭ ئۆزىگە نەگە ئىشلەتتى، قانداق ئىشلەتتى، بۇنىچۇ ئوقۇشىمىز كېرەك. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ كىتابلىرىدا كەلگەن بولسا، بۇنىڭكى ھۆكمى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى سابىت بولىدۇ. ھەدىسى سابىت بولغاندىكىن، بۇنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنى بىلدۈرۈشتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھاياتىدا داۋاملاشتۇرغان ئەمەل. ئەمما بۇنىڭكى ھۆكمى قۇرئاندا يوق. پەرزچۇ، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇنىڭكى زات قىلمىساڭ بولمايدۇ دەپچۇ نېمە قىلىق ئۇنىڭغا بۇيرۇقلۇق. بۇيرۇق بولغاندىكىن بۇ يەردە پەرز دېگەن ئەمەللەرنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدىنچۇ چىقىدۇ. ۋاجىپچۇ، سۈننەتتىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدىن چىقىدۇ. ئەمدى سۈننەت ئەمەلچۇ؟ سۈننەت ئەمەلنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەزى ۋاقىتتا قىلاتتى، بەزى ۋاقىتتا قىلمايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن يول قويغان نېمە ئۇ؟ ئىش ۋە ئىبادەت دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. مۇنداقچۇ پەرق بار. ئەمما باشقىلار بۇنى پەرق ئەتمەيدۇ. يەنى ۋاجىپ دېگەندەك مۇنداق چۈشەنمەيدۇ. ئۇنى سۈننەت مۇئەككەدە دەيدۇ. ئەمما لەپزى باشقا بولغان بىلەن مەنىسى ئوخشاش. يەنى كۈچلەندۈرۈلگەن سۈننەت دېگىنى داۋاملاشتۇرغان دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن بىز بۇنى ۋاجىپ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى ئاتايمىز ئەمدى. مانا شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ۋىتىر نامازنىڭكى ئۆزى نېمە؟ ۋاجىپ دەپچۇ قارايمىز. ئەمدى ۋاجىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭ ئۆزى بۇ ۋىتىر نامازنىڭكى ئۆزىنىڭكى قازا بولۇپ كەتكەن بولسا، ئوقۇيالمىغان بولسا، قازاسى قىلامدۇ، قىلمامدۇ؟ بۇنىڭدا بىر ئىختىلاپ بار. ئەمما ۋىتىر نامىزىنىڭكى ئۆزىنى سۈننەت دەپ قارىغانلارنىڭ ئۆزى قازاسى قىلمايدۇ دەيدۇ. قازاسىنى قىلمايدۇ، قىلمايدۇ. يەنە بەزىلەر ۋىتىر نامازى ئوقۇيالمىغان بولسا، شۇنداق بىر ئوقۇيدىغان ئادەت بولغان بولسا، مانا كۈن چىقىپ كېتىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ شۇ ۋاقىت ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. شۇ ۋاقىتتا يەنە قايتا ئوقۇيدۇ. يەنە ئوقۇماقچى بولغان نامازنىڭ ئۆزىنى 12 رەكەت ۋە ناماز يا زۇھا نامىزى ئوقۇپ، ئاندىن كېيىن ئوقۇيدۇ. شۇنىڭ قازاسى قىلىدۇ، شۇ دەيدۇ. بىز نېمە دەيمىز بۇنى؟ بىز بۇنى قازاسىنى قىلىدۇ دەيمىز. چۈنكى ۋاجىپ. ۋاجىپ بولغاندىن كېيىن، يەنى پەرزگە يېقىن دېگەن گەپ. ئۇنداق بولغاندا بۇنى قازاسىنى قىلىدۇ دەيمىز. بۇنىڭغا قارىتا بۇ ۋىتىر نامىزىنىڭ ئۆزى سەپەردە ئوقۇمدۇ، ئوقۇمامدۇ؟ يەنى بۇ گەپ. بۇنى سۈننەتتۇر دېگەن، سۈننەت دەپ قارىغانلار ۋىتىر نامازى ئوقۇمىسىمۇچۇ بولىدۇ. ئەمما بولىدۇ دېگەنلىكتىن ئوقۇسىز قەتئىي خاتا دېمەكچى ئەمەس. بۇ سەپەردە مۇشەققەتتە بولغاندىكىن، بۇ جىددىي ئەھۋاللار يۈز بەرگەندىكىن، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز مانا پەرزدىن ئىبارەت بولغان تۆت رەكەتلىك پەرزنىڭكى ئۆزىنى ئىككى رەكەتكە قىلىپ يەڭگىللەتتى. مانا رامزاندىن ئىبارەت بولغان بۇ نەرسە تۇتمىسا بولغانغا رۇخسەتچۇ بەردى. ئۇنداق بولغان بۇنى رۇخسەت قىلغان يەرنىڭ ئۆزىدە بۇ سۈننەت ئەمەللەرنى بۇنى بىتەرەپ قىلغانلار رۇخسەت قىلىدۇ، ئوقۇمىسا ھەم بولىدۇ. قالغان سۈننەتلەرگە ئوخشاش دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ ۋاجىپ. ۋاجىپ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆيدە بولامسىز، نېمىدە، سەپەردە بولامسىز، ھەممە يەردە ئوقۇشىڭىز كېرەك. ئەگەر ئوقۇيالمىسىڭىز، بۇنى قازاسىچۇ قىلىمىز دەپچۇ قارايمىز ئەمدى. ئەمدى مانىڭدا، ما بابتا شۇ ۋىتىر نامازنىڭكى ۋاقىتلىرى، يەنى سائەت دېگەن ئەۋقات دېگەن مەنىدە، يەنى ۋىتىر نامازنىڭكى ۋاقتى قاچانلىق؟ يەنى قانداق ۋاقىتتا ئوقۇيمىز؟ مۇشۇ ئۈستىگە باب. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋەسىيەت قىلدى مېنى، ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋىتىر نامازىنى ئوقۇشقا ئۇخلاشتىن بۇرۇن. يەنى ئۇخلاشتىن بۇرۇن ئوقۇۋات دەپ نېمە قىلدى؟ بۇنىڭغىچۇ ۋەسىيەتچۇ قىلغانتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ۋىتىر نامازنىڭكى ۋاقتى نېمە ئىكەن؟ ئۇخلاشتىن بۇرۇنقى ۋاقىت ئىكەن. قانداق ئادەم ئۈچۈن؟ بۇ، مانا، كېچىدە قوپۇپ، تەھەججۇد ناماز ئوقۇيالمايدىغان، ھەم ئۇنداق بىر ئادەت يوق، ئىشلەيدىغان، كەچقۇرۇن كەچكە مەشغۇلات قىلىدىغان ئادەملەر ئەمدى. مانا بۇ ئادەمگە نىسبەتەن كېچىدە قوپالمايدۇ تاڭ ئېتىشتىن بۇرۇن. ئۇ قوپقان ئادەم ئىشەنچ بولسا شۇ چاغدا ئوقۇيدۇ. بۇنداق ئادەم ئۈچۈن ئۇخلاشتىن بۇرۇن ئوقۇش كېرەك. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ۋاجىپنىچۇ بىلدۈرىدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئادىتى باركەن. كۈندۈز ئىشى يوق. مەسىلەن، بۇرۇنقى دەۋردىكىدەك يا نېمىدىكى يېزا قىشلاقلاردىكىدەك. ئەمما ئىشى يوق. بۇ ئادەم كۈندۈز ئارام ئېلىپ، كېلىسىمۇ تەھەججۇد نامازى ئوقۇپ، مۇنداق قىلغان بىر ئىشى باركەن. بۇ ئادەمگە نىسبەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن، مۇشۇ نامازنىڭ ھەممىنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۆزى ۋەزىپە دەپ قارىغان. ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا تاڭ ئېتىشتىن بۇرۇن ئاندىن كېيىن ۋىتىر نامازىنى ئوقۇيدۇ. بۇ نېمە ئۇ؟ مانا ۋاقتىچۇ شۇ. مانا، دېمەك، مانا تۆۋەندە كەلگەن ھەدىسكە ئاساسەن، ۋىتىر نامازىنىڭ ۋاقتى خۇپتەن نامازىدىن تارتىپ، مانا تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىقتا قەيەردە ئوقۇساقچۇ، قايسى ۋاقىتتىچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ نومان. دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەمماد ئىبن زەيد. دېدى ھەمماد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەنەس ئىبن سىرىن. دېدى ئەنەس، دېدىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن، خەۋەر بەرگىنسەن، ئىككى رەكەت نامازنى، ئەتىگەن نامازنىڭكى ئالدىدىكى ئىككى رەكەت نامازنى ماڭا خەۋەر بەر. ئۇزۇن قىلىمەنمۇ بۇ ئىككىسى قىرائەتنى ئۇزۇن قىلىمەنمۇ؟ دەپ نېمە قىپتۇ؟ سوراپتۇ. يەنى، ئەتىگەن نامازنىڭكى ئالدىدا، يەنى بامدات نامىزىنىڭ ئالدىدا ئوقۇيدىغان بىر ئىككى رەكەت نېمە بار؟ سۈننەت ناماز بار. سۈننەت ناماز بولغاندىن كېيىن بۇ ئىككى رەكەت نامازنىڭ سۈننىتىنى، بامداتنىڭ سۈننىتى قانداق ئوقۇيمەن؟ دېگەندىكى دېدى ئىبن ئۆمەر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى، كېچىدىن ئىككى رەكەت، ئىككى رەكەتچە ئوقۇيتتى. يەنى نېمە؟ نورمال. ئىككى، ئىككى ئوقۇيتتى. ۋە ۋىتىر ئوقۇيتتى، پەيغەمبەر بىر رەكەت ۋىتىرچە ئوقۇيتتى. ۋە ئوقۇيتتى، پەيغەمبەر مانا ئىككى رەكەتنى بامدات نامىزىنىڭكى ئالدىدا ئىككى رەكەتنىچۇ ئوقۇيتتى. يەنى تاڭ ئېتىپ ئاشۇ سۈننەتنىچۇ ئوقۇيتتى. گوياكى مانا قۇلاق پەيغەمبەر ئەزان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسىدۇر؟ قۇلىقىدىدۇر. يەنى، ئاش ئەزان ئوقۇۋاتقاندا دەپ، ئاش ئوقۇپ شۇنداق بولۇشقا ماناملا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش بامداتنىڭ ئىككى رەكەت سۈننىتى شۇ چاغچە ئوقۇيتتى. دەيدۇ، دېدى ھەمماد ماراۋىدا، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئەزان پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇلىقىدا دېگەن گەپ دېسە، يەنى سۈرئەت بىلەن، ناھايىتى ئىشتىك ئوقۇيتتى. يەنى، بامداتنىڭ سۈننىتى سەل ئىشتىكرەكچە ئوقۇيتتى. ئانداق بولغاندىن كېيىن، بامداتنى ئۇزۇن ئوقۇمايسەن، بامداتنىڭ سۈننىتى قىسقىراقچە ئوقۇ. بۇ نېمە ئۇ؟ بىر خىل ئاداب دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى مېنى كېچىدە ئوقۇيدىغان ناماز ئىككى، ئىككى دەپ يەنە بىر رەكەت ۋىتىر ئوقۇيسەن دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن ۋىتىرنىڭكى ۋاقتى كېچە ئىكەن. كېچە دېگەندىن قاچان بولىدۇ؟ يەنى مۇشۇ غەرب تەرەپتىكى ئاقلىق تۈگىگەندىن باشلاپ تاڭ يورۇغۇچىلىق بولغان ئارىلىقنى بىزدىكى شەرئىيدە كېچە شۇ دەيمىز. تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى كۈندۈز شۇ دەيدۇ. بەزەنلەر تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن چىققۇچە بولغان ئارىلىق بۇ يا كېچە يا كۈندۈزگە كىرمەيدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. شۇنىڭدەك كۈن ئولتۇرغاندىن كېيىنكى ۋاقىت بىلەن مانا بۇ ھېلىقى خۇپتەن ۋاقتىنىڭ ئارىلىقىنى ئۇنداقچۇ قارايدىغان ئادەملەرچۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئۆمەر ئىبن ھەفس، دېدى ئۆمەر. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مېنىڭ ئاتام، دېدى ئاتام. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمەش، دېدى ئەمەش. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مۇسلىم. بۇ مۇسلىم بولسا مەسرۇقتىن، مەسرۇق بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم، كېچىنىڭكى ھەممىسىدە ۋىتىر ئوقۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ ئوقۇيتتى. كېچىنىڭ ھەممىسى دېگەن گەپ. مانا ئاشۇ كېچە بولغان تاڭ ئاتقۇچە بولغان ئارىسى ھەممىسى مۇشۇنداق ئوقۇيتتى. ۋە تۈگەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋىتىر ئوقۇشى سوھۇرغۇچىلىق. يەنى ئاشۇ تاڭ ئاتقۇچىلىق مانا مۇشۇ يەرگىچە سۈرتتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ۋىتىر نامىزىنىڭ ۋاقتى نېمە ئىكەن؟ مانا ئاشۇ كېچە كىرگەندە تا تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىق. مۇشۇچۇ بولۇتتى دەيدۇ. ئەمدى، دېمەك، ئەمدى ۋىتىر نامازنىڭكى مۇشۇ ۋاقتىنىڭكى ئۆزى كېچىنىڭكى باشلانغۇچ ۋاقتىدىن تارتىپ تاڭ ئاتقۇچە ۋاقتى بولغان بولغاندىكىن، شۇ ۋىتىرنى ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزىگە نىسبەتەن قايسى ۋاقىت ئوقۇسىچۇ بولىدۇ؟ مەسىلەن، ئۇ ئەھۋال قاۋۇ. ھەر ئادەم ئۆزىنىڭ ئەھۋالىنى ئۆزى بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەم مەن تاڭ ئېتىشتىن بۇرۇنلا ئوقۇيمەن، قوپىدىغان ئادىتىم بار. بولۇپمۇ ھازىر دەۋرنىڭ ئۆزى سائەت بار، ۋە ھاكازا نەرسە بار ئوقۇتىدىغان. بۇنى قاراپ ئوقۇمىسام بولمايدۇ دەيدىغان مۇنداق بىر ئىشەنچ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇپ، قالغان ئوقۇيدىغان نامازنى ئوقۇپ، ئاندىن كېيىن ئەڭ ئاخىرىدا بۇنىچۇ ئوقۇش. بۇ ئەپزەل بۇ ئادەمگە. ئەمما ئۇ ئادەم ئۇنداق ئەمەس. نېمە قىلىدۇ؟ كۈندۈز كەچ ئىشلەيدۇ، جاپالىق، ئۆينى باقمىسا بولمايدۇ، مۇشۇنداق بولغاندىكىن، بۇ ئادەملەرگە نىسبەتەن مانا ئۇخلاشتىن بۇرۇنچە ئوقۇش، بۇ نېمە ئۇ ئەپزەل. بۇ ۋاقىتتا ئوقۇيدۇ. يەنى ئۆزىنىڭ ئەھۋالىغا قاراپ. بابۇ ئىقازىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھلەھۇ بىل ۋىترى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنىڭكى ئەھلىنى ۋىتىر نامازىغا ئويغاتقانلىقىنىڭ بابىدۇر. دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئاياللىرىنى ۋىتىر نامازىغا ئويغاتتى دېگەن گەپ نېمە دېگەن گەپكەن؟ قالغان نامازغا ئويغاتمايدىكەن. ئەمما قالغان نامازنىڭ ئۆزىدە مانا بۇ ھېلىقى رامىزاننىڭكى ئاخىرقى 10 قالغان ۋاقتىنى ئويغىتىدۇ، باشقا گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قالغان نەپلى نامازنى يا تەھەججۇد نامازنى ئوقۇغان بولسا، ۋىتىر ئوقۇغان ۋاقتىدا ئاياللىرىنى قوپتۇرۇپ، ئويغىتىپ، ۋىتىر ئوقۇڭلارچۇ دەيتتى. مانا بۇ بۇنداقچۇ قىلىش كېرەك. مانا مۇشۇنىڭغا ئاساسەن شۇ ھەنىپىي مەزھەپ مۇشۇ ھەدىس ۋە باشقا ھەدىسكە ئاساسەن ۋاجىپ دەپچۇ قارايدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزگە ھىشام، دېدى ھىشام. ھەدىس بايان قىلىپ ماڭا مېنىڭ ئاتام. بۇ ئادەم بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيتتى. ۋاھالۇكى مەن ئۇخلىغۇچى ئىدىم. توغرا ياتقۇچى ئىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆرپىسىدە. توغرىسى مۇنداقچۇ ياتتىم. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھۇجرىسى مۇشۇنداقكەن. بۇ ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، قىبلىگە قارىغان ۋاقتى ئۆزىدە ئائىشە مۇشۇ ئۆزى ھۇجرا كىچىك بولغاندىكىن، شۇڭا توغرىسى مۇنداق ئالدىدا قىلىپ ياتىدىكەن. مۇشۇنداقچۇ ياتتىم دەيدۇ ئەمدى. ياتتىم، مۇشۇنداق ياتتىم. قاچانكى ئىرادە قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋىتىر ئوقۇغاي. شۇڭا ئويغىتىتتى مېنى، مەن ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدىم؟ ۋىتىرچۇ ئوقۇيتتۇم. دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قالغان نامازنى ئوقۇپ، ۋىتىر ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۆزىنىڭكى ئايالىنى ئويغىتىپ، ۋىتىر ئوقۇشى ئۆزى نېمە؟ ناھايىتى مۇھىم ناماز ئىكەنلىكىنى بىلىدۇ. يەنى ئادەتتىكى سۈننەت نامازغا ئوخشىمايدۇ دېگەنچۇ گەپ. يا سۈننەت مۇئەككەدە ياكى نېمە؟ ۋاجىپ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئايالىنى، مانا مۇشۇ كېچە ناماز ئوقۇپ مېڭە، سىزمۇ قوپۇڭ دېمەپتۇ. چۈنكى بۇ نەپلى ئىبادەت ھەر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئېتىقادى، ئۆزىنىڭكى تەقۋالىققا ئاساسەن نېمە قىلىدۇ؟ بولىدىغان ئىش بۇ. كېچىدە ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزى. مانا ئۇ نامازنىڭ ئۆزى، مانا ئۇ ئادەم تەقۋا بولۇپ، مۇتتەقى بولۇپ، مانا كېچىدە، كۈندۈز ئاز ئىشلىمەيدىغان، ئۆزىنىڭ تۇرمۇش باقىدىغان، ئانچە مۇھىم ئەمەس. مۇشۇنداق ئادەمگە نىسبەتەن بۇنداق قىلىش نېمە؟ ياخشى. ئەمما ئۇ ئادەم قانداق قىلىدىكەن؟ ئۇ ئادەم بالا-ۋاقىسى باركەن، باقمىسا بولمايدىكەن، ئىشلىمىسە بولمايدىكەن. بۇ ئادەمگە نىسبەتەن كېچىدە ئۇنداق قوپۇپ، مانا ناماز ئوقۇيمەن، ئىبادەت قىلىمەن دەپ، ئۇ چاغدا زاھىد بولىمەن دەپ ئۇنداق قىلىشتىن، ئۇنداق بىر ساختىكارلىق نېمە قىلىشتىن، شۇنداق قىلىش ئارقىلىق مەن بالا-ۋاقىم كارىم يوق، قانداق قىلسا مەيلى دەپ ئۇنداق قىلىشتىن، بۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ ياخشىسى كۈندۈزى ئىشلەپ ئۆزىنى ۋە بالا-ۋاقىسىنى بېقىش ئەپزەل. پەرز بۇ. بۇ نېمە؟ ئۇ پەرز. بۇ بىر بابتۇر. جەزم لازىمكى قىلسۇن، ئۇ ئادەم ئۆزىنىڭكى نامىزىنىڭكى ئەڭ ئاخىرىنى ۋىتىر قىلسۇن. يەنى كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز ئوقۇيدىغان ئادەملەر ئادىتى باركەن. مۇشۇنداق بىر ئادەم باركەن ئادەتتە. شۇ ئادەم ئۆزىنىڭكى ئەڭ ئاخىرقى نامازى ۋىتىرچۇ قىلسۇن دېگەن نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە يەھيا ئىبن سەئىد. بۇ كىشى بولسا ئۇبەيدۇللادىن، دېدى ئۇبەيدۇللا. ھېدىس بايان قىلىپ بىزگە ناپى، ناپى بولسا ئابدۇللادىن. ئابدۇللا بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. قىلىڭلار سىلەر، سىلىنىڭكى نامىزىڭنىڭكى ئەڭ ئاخىرىنى، كېچىدىكى نامىزىڭنىڭكى ئەڭ ئاخىرىنى ۋىتىرچۇ قىلىڭلار. دېدى، دەيدۇ. بۇ كىمگە خىتاب؟ كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز ئوقۇيدىغان ۋە ئوقۇۋاتقان، ئوقۇشقا ئادەتلەنگەن كىشىگە. مانا مۇشۇنداق ئادەت بولغان بولسا، سىلەر ئەڭ ئاخىرى مۇشۇنىچۇ قىلىڭلار. ئەمما ئۇنداق بىر ئادەت يوق. بۇنىڭغا ئاساسەن، ئەبۇ ھۇرەيرىنىڭ ھەدىسىگە ئاساسەن قانداق قىلىمىز؟ مانا خۇپتەن ئوقۇپلا، ئۇخلاشتىن بۇرۇنچۇ ئوقۇپچۇ ياتىمىز. بۇ ئەمدى. بۇ ۋىتىر نامازى ئوقۇشنىڭ بابىدۇر، ئۇلاققارنىڭ ئۈستىدە. ئۇلاققارنىڭ ئۈستىدىچۇ ۋىتىر نامازى ئوقۇشنىڭچۇ بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم سەپەر قىلغان بولسا، سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ ناماز ۋاقتى كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرز ناماز بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇلاققارنىڭ ئۈستىدە كېتىپ قالسىمۇ، دەرھال تۆگە بولامدۇ، ئات بولامدۇ، ئېشەك بولامدۇ، يا ھارۋا بولامدۇ، مانا بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدىكىدەك، بۇ ئادەم پەرز نامازنىڭكى ئۈستىگە، پەرز ناماز ئوقۇغان ۋاقتىدا يەرگە چۈشۈپ، مانا شۇ ئوقۇيدۇ پەرز نامازنى. ئۇنىڭدىن كېيىنكى نامازنىڭ ئۆزىنى ئۇلاققارنىڭ تۆپىدە ئۈستىدە تۇرۇپ ئوقۇمدۇ، مەسىلەن، ئاتنىڭ ئۈستىدە تۇرامدۇ، تۆگىنىڭ ئۈستىدە مىنىپ ئولتۇرامدۇ، قانداق ئوقۇسىچۇ مەيلى. چۈنكى نەپلى نامازنىڭ ئۆزى پەرز نامازغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىماسنىڭ ئۆزىدە مۇشۇ تەرەپتىن يەنە ئوخشىمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، چۈنكى پەرز دېگەن ناھايىتى مۇھىم. ئۇنى تولۇق بىر شەكىلدە قىلمىسا بولمايدۇ. ئەمما نەپلى نامازنىڭ ئۆزى مۇھىم، ئەمما رۇكۇن تولۇق قىلىش كېرەك. ئەمما نەپلى بولۇش ئېتىبارى بىلەن، پەرزنىڭكى ئۆزىدە قىلمىسا بولمايدىغان بەزى ئىشنىڭكى ئۆزى نەپلى نامازنىڭ ئۆزى ئۈچۈن كەڭرىچىلىك. چۈنكى ئۇ نەپلى بولغاندىن كېيىن. ئۇ چاغ ئۆزى قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇلاققارنىڭ ئۈستىدە تۇرۇپ ئوقۇيۋەرسىچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مالىك، مالىك بولسا ئەبى بەكرى ئىبن ئۆمەر ئىبن ئابدۇرراھمان ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەر ئىبن خەتتابتىن. بۇ كىشى بولسا سەئىد ئىبن يەساردىن. شۇنداق دەپ جەزمەن سەئىد ئىبن يەسار دېدى. بېرىپتىم مەن، مېڭىۋاتىتتىم ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىرلىكتە مەككىنىڭ يولىدا شۇنداقچۇ بىللە ماڭاتتىم، مېڭىۋاتىتتىم. شۇڭا دېدى سەئىد، فلما خشيت الصبح. ئەمدى مۇشۇنداق مېڭىۋاتىتتىم دەپ، ئاندىن كېيىن مۇشۇ گەپنى قىلىپ، سەئىد شۇنداق دەپتۇ. ئۇ ۋاقىتتاكى مەن قورقۇدۇم تاڭ ئېتىشتىن. شۇڭا چۈشتۈم دەيدۇ. چۈشۈپ ئاندىن كېيىن ۋىتىر ئوقۇدۇم دەيدۇ. ۋىتىر ئوقۇدۇم. ئەمدى چۈشۈپ ۋىتىر ئوقۇغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ ۋاجىپ دەپ ئېتىقاد قىلىدىكەن بۇ ئادەم. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يېتىشىۋالدىم مەن، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا قوشۇلدۇم. يېتىشىۋالدىم. دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر، أين كنت؟ نەگە باردىڭ؟ دېگەندىن كېيىن دېدىم مەن، مەن تاڭ ئېتىشتىن قورقۇپ، شۇنىڭ بىلەن مەن چۈشتۈم ئۇلاققاردىن، يەنى تۆگىدىن، شۇنىڭ بىلەن ۋىتىر ئوقۇۋالدىم ئايەردە، دېدى. دېگەندىكىن دېدى ئابدۇللا، ھايا ئەمەسمۇ ساڭا؟ پەيغەمبىرىمىز ھايا بار ئەمەسمۇ ساڭا؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەققىدە گۈزەل بىر ئۆرنەكچۇ بار ئەمەسمۇ؟ يوق ئەمەسمۇ؟ ھايا يوق ئەمەسمۇ ساڭا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەققى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدا سەن ئۈچۈن بىر گۈزەل ئۆرنەك يوق ئەمەسمۇ؟ ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام گۈزەل بىر ئۆرنەك بار، ئاللا تائالا ئاشۇنداق دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا نېمە قىلساڭ بولمامتى، ئەگەشسەڭ بولمامتى؟ دېگەندىن كېيىن دېدىم مەن، ۋاي، شۇنداق، قەسەم ئاللاغا جەزمەن پەيغەمبەر بىزنىڭ ئۆرنىكىمىز، نېمە دېسە شۇنى شۇ قىلىمىز، دېدىم. دېسە، دېدى ئابدۇللا. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن بىرتى ۋىتىر ئوقۇيتتى تۆگىنىڭ ئۈستىدە. ۋىتىرنى تۆگىنىڭ ئۈستىدە ئوقۇيتتى. سەن ئالاھىدە چۈشۈپ، ئۇچان ئۆزىدە بۇنداق ئوقۇمىساڭمۇچۇ بولىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئەمدى مۇشۇنداق دېگەنگە ئاساسەن ئىمام بۇخارىي ما بۇ ھەدىسنى كەلتۈرۈپتۇ. ئەمما يۇقىرىقى بابقىدىكى ھەدىسكە ئاساسەن ۋاجىپ دەپ چىقىدۇ. ئەمدى ما ھەدىسنى، ما بابنى قويۇش ئارقىلىق، يەنى پەرز نامازنىڭ ئۆزىنى ھازىر دېگىنىمىزدەك، ئۇ ئۇلاغقارنىڭكى مۇنداق ئۆزى قولى ئىلكىدە بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئاپىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە توختاتسا يا ماڭغۇسى بولىدىغان مۇنداق بىر ھالەتكەن. بۇنداق بىر ھالەتتە تۇرۇپ، بۇ ئادەم پەرز نامازنىڭ ئۆزىنىمۇ مانا شۇنىڭ ئۈستىدە ئوقۇسىچۇ بولمايدۇ. بۇچۇ بولمايدۇ. ئەمما نەپلى نامازىچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى دەۋرىمىزدە، مەسىلەن، ئۇ يەر بۇ يەردە شوپۇرلۇق ياكى ماشىنا ھەيدەش نېمىسى بار. مانا ئۇ يەر بۇ يەرگە ماڭىدىغان بۇ ئادەملەرنىڭكى ئۆزى رول قولىدا. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى پەرز نامازنىڭ ئۆزىدىن ماشىنىدا كېتىپ بېرىپ يا ئاشۇ تۇرۇپ ئوقۇسىچۇ بولمايدۇ. بولمايدۇ. ئەمما نەپلى ناماز بولسىچۇ، نەپلى ناماز ئوقۇيۋەرسە بولىدۇ. بۇنىڭ نېمە ئۇ پەرقىچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىينىڭكى مۇشۇ ھەدىسنى كەلتۈرۈشىدە بۇ يەردە، دېمەك، ئىمام بۇخارىيمۇ ۋىتىر نامازى ۋاجىپ ئەمەس دەپ قارايدىكەن. چۈنكى پەرزنى ئۇلاغقارنىڭ ئۈستىدە ئوقۇساق بولمايدۇ. ئۇنى بولمايدۇ. ئۇنى جەزمەن چۈشۈپ ئوقۇش كېرەك. ئاندا ئۇ ما ھەدىس كەلتۈرگەندىن كېيىن، يەنى دېمەك، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىمۇ ۋىتىر نامىزىنىڭ ئۆزى ۋاجىپ ئەمەس دەپ قارايدىكەن. بابۇل ۋىترى فىس سەپەر. مانا بۇ ۋىتىر ئوقۇشنىڭكى بابىدۇر سەپەردە. ئەمدى ۋىتىرنىغۇ ئۆيدە ئوقۇيمىز. ئۆيدە ۋاقتى قەتئىي ئوقۇمىساق بولمايدۇ ئەمدى. بىز، يەنى ۋاجىپ دەپ قارىغاندىكىن، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ۋىتىر نامىزىنىڭ ئۆزىنى سەپەردە قانداق قىلىمىز؟ ھەم سۈننەت بولسا سەپەرنىڭ ئۆزىدە سۈننەت نامازى ئوقۇمىسا بولىدۇ، ئوقۇمايدۇ ئەمدى. يەنى پەرزنى ئىككى رەكەت ئوقۇغاندىكىن. ئەمدى ۋىتىر نامازى قانداق قىلىدۇ دېسە، بۇنىڭ ئۈستىدىكى باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسا ئىبن ئىسمائىل. دېدى مۇسا، ھەدىس بايان قىلدى بىزگە جۇۋەير ئىبن ئەسما. بۇ كىشى بولسا ناپىئدىن، ناپىئ بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئىبن ئۆمەر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيتتى سەپەردە، ئۆزىنىڭكى ئۇلاغقارىنىڭ ئۈستىدە. ئول بىر جايدىكى يۈز كەلتۈردى بۇ ئۇلاغقارى بۇ ئادەمنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قايسى قارىتىپ ئۇلاغقارى ئېلىپ ماڭسا، نەپلى نامازى ئۈچۈن ئوقۇۋەرتتى، ئىشارەت قىلىپ، ئىشارەت قىلماقلىقى، كېچىنىڭ نېمىسىنى، نامىزىنى. لېكىن پەرز نامازلارنى ئۈچۈن ئۇنداق قىلمايتتى. پەرز نامازدىكى باشقا بولغان ھەممە نامازنى ئۇلاغقارنىڭ ئۈستىدە تۇرۇپ، قايسىگە ماڭغان بولسا، قايسىگە ئېلىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىبلە نېمە بولىدۇ ئۇ ئادەمنىڭكى؟ نەپلى ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مۇشۇ ئۇلاغقارنىڭ ئۈستىدە تۇرغان ۋاقتى ئۆزىدە شۇ ئادەمنىڭكى يۈز كەلتۈرگەن تەرىپى قىبلە بولىدۇ. لېكىن قىبلە شۇ تەرەپ بولسىمۇ، لېكىن نىيەتتە ئاش كەبىنى، نىيەت مەن نېمە قىلدىم، مەن شۇ يەرگە قاراتتىم، قارىدىم دەيدۇ. ئەمما ئەمەلىيەتتە يۈزى ما تەرەپ قارىسىمۇ، لېكىن نىيىتى ئۇ بولغاندىكىن، نەپلى نامازى بەزى ئىشلار ناھايىتى كەڭرى بولغاندىكىن بۇچۇ بولىدۇ. ئەمما پەرز نامازىچۇ بولمايدۇ. ۋە ۋىتىر ئوقۇيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى تۆگىسىنىڭكى ئۈستىدە نېمە قىلدى؟ مانا ۋىتىرچۇ ئوقۇيتتى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۆيدىكى ۋاقىتتا ۋە سەپەردە مۇشۇنداق ئوقۇغاندىكىن، يەنى دېمەك، ۋىتىر نامازىنىڭ ئۆزىنى قانداق قىلىش كېرەككەن؟ ئوقۇشچۇ كېرەككەن. سەپەر قىلىپ يول چىققان ئادەم دەيدۇ ئەمدى. ئەمدى ۋىتىرنىڭكى ئۆزى سۈننەت دەپ قارىسىمۇ، سۈننەت دەپ قارىسىمۇ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما ھەدىسكە ئاساسەن قانداق قىلىش كېرەككەن بۇنى مانا ئوقۇش كېرەككەن. ۋىتىر نامازى سەپەردىمۇ چوڭ ئوقۇش كېرەككەن. بابۇل قۇنۇتى قەبلەر رۇكۇئى ۋە بەئدەھۇ. مانا بۇ قۇنۇت ئوقۇشنىڭكى بابىدۇر، رۇكۇنىڭكى ئالدىدا ۋە رۇكۇدىن كېيىن. دەيدۇ. ئەمدى مانا باشتا دېگىنىمىزدەك، ۋىتىر نامازنىڭكى بىر ئالاھىدىلىكى باشقا نامازغا ئوخشىمايدىغان. مانا ئۇ نامازنىڭ ئۆزىدە نېمە بار؟ قۇنۇت بار. قۇنۇتنىڭكى ئۆزى بىزدىكى ھەنىپىي مەزھەپتە يىل بويى ئوقۇيمىز. قالغانلارچۇ ئۇنداقچۇ دېمەيدۇ. يەنى رامىزان 15گىچە يا 15تىن كېيىن ئوقۇيدۇ. يا دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ يىلدا مۇشۇنداق دەپ قارايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ رۇكۇدا، يەنى بۇ ئۇنىڭكى نامازنىڭ ئۆزىدە بىر قۇنۇت بار. قۇنۇت دېگەن نېمە ئۇ؟ دۇئا. يەنى دۇئا. قەنەتە يەقنۇتۇ، قۇنۇت دەيدۇ، بۇ ئىبادەت قىلدى، مايىل بولدى، مانا ئىلتىجا قىلدى دېگەن جىق مەنىدىچۇ كېلىدۇ. ئەمدى بۇ يەردە ھازىر، باق، قۇنۇت دەپ بۇ يەردە ئاتالغىنى، يەنى مۇئەييەن ۋىتىر نامىزىنىڭ ئىچىدە ئوقۇلىدىغان بىر دۇئا بار. شۇ دۇئانىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ قۇنۇت، يەنى دۇئا. يەنى دۇئا دېسە بولىدۇ، دۇئا دېگەن بىر قاتار ئام. ما يەردىكى قۇنۇت دېگەن دۇئا مەنىسى بولسىمۇ، ھېلىقى ۋىتىر نامىزى، ۋىتىر نامىزى ئوقۇيدىغان مۇئەييەن بىر نېمە بار؟ دۇئا بار. شۇ دۇئانىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ قۇنۇت دەيدۇ. قۇنۇت دۇئاسى دەيمىزغۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ نامازنىڭكى، مۇشۇ دۇئانىڭكى ئۆزى ۋىتىر نامىزى ئوقۇيدىكەنمىز. ئوخشىمايدىغان تەرىپى شۇكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇئانىڭ ئۆزى قەيەردە ئوقۇيمىز؟ ئۈچ رەكەت نامازنىڭكى يا بىر رەكەت نامازنى قەيەردە ئوقۇيمىز؟ ئەلھەمدۇنىڭ بېشىمۇ ياكى سەجدىدىكىمۇ ياكى رۇكۇ قىلىشنىڭ ئالدى كەينىدىمۇ؟ بۇنىڭ ئۈستىدە بۇ يەردە دەيدۇ ئىمام بۇخارىي، شۇ ۋىتىر نامازنى ئوقۇيدىغان، مەيلى ئۇ ئاللاھۇممە ئىننا نەستەئىنۇكە ئوقۇڭ، ئاللاھۇممە ئەھدىنا ئوقۇڭ ياكى باشقا دۇئانى قىلىڭ. قىلغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسكە رىۋايەت قىلغان ئاساسەن. ئۇ چاغ ئۇ ئۆيدە شۇ ۋىتىرنى، ئۇ ۋىتىرنىڭكى ئىچىدە ئوقۇيدىغان قۇنۇتنىڭكى ئورنى يا رۇكۇدىن بۇرۇن ئوقۇيسىز، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتەك. ياكى بولمايدۇ، نېمە بولىدۇ؟ رۇكۇدىن كېيىنچۇ بولىدۇ. چۈنكى بۇ ۋىتىرنىڭكى، بۇ قۇنۇتنى ئوقۇيدىغان بۇ ئورۇننىڭكى مەسىلىسىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ھەدىس مۇشۇنداقچۇ ئىسپاتلايدۇ. ئىمام بۇخارىي كۆز قارىشىچە ھەر ئىككىلىسى ئوخشاش كېلىپ قالغان گەپ. يەنى، ئۆزىنىڭ شەرتكە چۈشكەن ئاساسەن. شۇڭا بىزدىن باشقىسى، مەسىلەن، ئىمام شاپىي، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملىرىمىز مانا بۇ نېمە دەيدۇ؟ رۇكۇ قىلىشنىڭكى ئالدىدا ئوقۇيمىز دەيدۇ. قۇنۇتنىڭ ئۆزىنى. شۇڭا ھەرەمگە بارساق، ئاشتاقلار جىق ئوقۇيدۇ، يەنى ئاساسىي ئۇلار. ئەمدى بىز ھەنىپىي مەزھەپتە نېمە دەيمىز؟ رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن قوپۇپ دۇئا قۇنۇتنىڭ ئۆزىنى ئۇ چاغدىچۇ ئوقۇيمىز، شۇ دەيمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىۋاتقان مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىۋاتقان ھەمماد ئىبن زەيد، بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا مۇھەممەدتىن، دېدى مۇھەممەد. سورالدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ئايا قۇنۇت ئوقۇدىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بامدات نامىزى قۇنۇت ئوقۇغانمۇ؟ دەپ سوراپتۇ. دېگەندىكىن دېدى ئەنەس، ھە، بامدات نامىزى قۇنۇتچۇ ئوقۇيتتى، دېدى. دېيىلدى ئەنەسكە، ئايا ئوقۇمتى قۇنۇتنى رۇكۇنىڭكى ئالدىدا ئوقۇمتى؟ دېگەن ۋاقتىدا دېدى ئەنەس، بەدە رۇكۇ. رۇكۇدىن كېيىن ئوقۇيتتى، سەل ئاز. يەنى، رۇكۇدىن كېيىن ئوقۇشى ناھايىتى ئازتى. ئەمما كۆپ ۋاقىتتا نېمە قىلدى؟ رۇكۇنىڭكى ئالدىدىچۇ ئوقۇيتتى، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. ئەمدى بۇ يەردە ئەسلىدە بۇ قۇنۇتنى ئوقۇش، رۇكۇنىڭكى ئالدى ۋە كەينىدە دەپ مۇنداق بىر باب قويۇشنىڭ ئۆزى، بۇ ئەسلىدە ۋىتىر بابىدا كېتىپ قالغاندىكى بىز ۋىتىردا ئوقۇيدىغان قۇنۇتنىڭكى ئورنى دېدۇق. لېكىن بۇ بابنىڭ ئۆزى ئامكەن. مەيلى ۋىتىر نامازى بولامدۇ، مەيلى بامداتتا بولامدۇ، خۇپتەن نامازشامدا بولامدۇ، بۇ قۇنۇتنىڭ ئۆزى نەدە ئوقۇيمىز دېگەن مەۋزۇنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. بۇ ھەدىس كەلتۈرگەن. چۈنكى ما ھەدىسى بامداتنىڭكى قۇنۇت ئوقۇي دېدى يا. ئاندا ئۇنىڭكى بامدات ئوقۇيدىغان قۇنۇتنىڭكى ئورنى، مانا، رۇكۇدىن كېيىن ناھايىتى ئاز ئوقۇيتتى، ئەمما رۇكۇدىن كېيىن بۇرۇنچە جىق ئوقۇيتتى دېگەن نېمە چىقتى، گەپچۇ چىقتى. يەنى دېمەك، بامدات نامىزىنىڭكى ئۆزىدىمۇ، ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەتكە ئاساسەن قۇنۇت ئوقۇشچۇ باركەن. ئەمدى بۇ داۋاملىقمۇ، قانداق، قايسى ۋاقىتتا بولۇپ قالغان؟ بۇنىڭدا تۆۋەنگە كەلگەن ھەدىس بار. بۇ نېمە قىلىدۇ؟ بۇنى ئىزاھلايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋاھىد، دېدى ئابدۇلۋاھىد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئاسىم، دېدى ئاسىم. سورىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا قۇنۇتتىن سورىدىم دەيدۇ. ئانىدا مۇھەممەد دېگەن ئادەم سوراپتۇ ئەنەستىن. ما ئادەم ئەمدى ئاسىم دېگەن ئادەم سوراپتۇ. دېگەندىكى دېدى ئەنەس، جەزمەن بولغان ئىدى، قۇنۇت بولغان ئىدى. ئەمدى قۇنۇتنى سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان قۇنۇت ئوقۇمتى، ئوقۇمامدى دەپ سوراپتۇ. سورىغاندا بەرگەن جاۋاب، كانەل نېمە؟ قۇنۇت. قۇنۇت نامازدا مەۋجۇت ئىدى. يەنى بار ئىدى دەيدۇ. ھەممە ناماز دېگەن گەپ ئەمدى. قانداق دېسە، دېدىم مەن، رۇكۇنىڭكى ئالدىدىمۇ ياكى رۇكۇنىڭكى كەينىدىمۇ؟ دېسەم، دېدى ئەنەس، رۇكۇ قىلىشنىڭكى ئالدىدا ئىدى بۇ. نېمە قىلىش؟ يەنى قۇنۇت ئوقۇش، دېدى. دېدى بۇ ئاسىم. جەزمەن پالان ئادەم خەۋەر بەردى ماڭا سەندىن، جەزمەن سەن دەپسەن، رۇكۇدىن كېيىن ئوقۇپتۇ. قۇنۇتنىڭ ئۆزىنى رۇكۇدىن كېيىن ئوقۇدى دەپ پالان ئادەم ماڭا مۇشتاق خەۋەر بەردى. ئەنەس مۇشتاق دېدى. دېدىم دەيدۇ. دېسەم، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ دېدى، كەزەبە، يالغان گەپ قىپتۇ بۇ. گەپ شۇ ئەمەستۇر، قۇنۇت ئوقۇغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رۇكۇدىن كېيىن بىر ئاي. يەنى يەسىرەن دېگىنى شۇ. بىر ئاي رۇكۇدىن كېيىن ئوقۇغان. بولمىسا كۆپ ۋاقىت نېمە؟ رۇكۇنىڭ ئالدىدا ئوقۇيتتى. كۆرۈمەن، مانا بۇ نېمە ئۈچۈن بۇنداق ئوقۇيتتى دېگەن ۋاقتىدا ئاسىم دەيدىكى، كۆرۈمەن بۇ ئەنەسنى ياكى گۇمان قىلىمەن ئەنەسنى. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئەبەرگەن ئىدى بىر قەۋمگە، كى دېيىلىدۇ ئۇنىڭغا قۇررا دېيىلىدىغان بىر قەۋمنى نېمە قىلغان؟ يەنى ئەۋەتكەن پەيغەمبەر بىر قەۋمنىكى دېيىلىدۇ ئۇ قەۋمگە قۇررا دېيىلىدىغان بىر قەۋمنى ئەۋەتىپتىكەن بىر قەبىلىگە. مانا 70 ئەتراپىدا ئىدى. زۇھا دېگەن مىقدار مەنىسىدە. 70 ئەتراپىدا ئىدى. 70 بولغان ئەر كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا ئەۋەتتى نېمىگە؟ بىر قەۋمگە. مۇشرىكتىن بولغان بىر قەۋمگىچۇ ئەۋەتتى. دۇنە ئۇلائىك. مانا ئاشۇلدىن نېمە؟ سەل ما تەرىپىدە بولغان. يەنى مۇشرىكلار ما تەرەپ مەدىنەمدە بولغان. مانا ئاشۇ ئۇ مۇشرىكلاركى بولغان ئىدى، ما تەرەپتىكى، يا بىزنىڭكى ما تەرەپتىكى، يەنى ئۇ تەرەپتە شۇ يىراق يەردە شۇ بولغان دېگەن گەپ. بولغاندىكىن شۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام 70 دانە يېقىن قارىيلارنى ئەۋەتىپتىكەن. بۇنىڭ ئىچىدە بەزى رىۋايەتتە 40، شۇنىڭ ئىچىدە 36 مۇھاجىر، قالغان تۆتى نېمىتى؟ نېمىتى بۇ، نېمە، ئەنسارتى، تۆتى مۇھاجىرتى، مەككىدىن كەلگەنلىتى دېگەن رىۋايەت بار. مانا ئوخشىمىغان رىۋايەت. بۇنىڭكى ئۆزى ئەھلى سۇپپە ئىكەن. ئەھلى سۇپپە بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ پەقەت بالا ۋاقىسى يوق، يېڭىدىن ھىجرەت قىلىپ كەلگەن، ئۆي ۋاقىسى يوق، پەقەت شۇ سۇپپىنىڭ ئۆزى يېتىپ قوپىدىغان ئاش قارىيلار قاتارلىقلار ئىكەن. مانا بۇلار داۋاملىق شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەتنى قىلىپ، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ۋاقتى بولغان، مانا بۇلار ئاشۇ بىر-بىرسى بەسلىشىپ، ئاشۇ سۇ ئىسسىتىپ، سۇنى تەييار قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئۆزىگە، ئائىلىسىگە ئاشۇ سۇنى ئەكىپ ئېشىكنىڭكى دەرۋازىسىغا ئاشۇنداق قويىدىغان مۇشۇنداق خىزمەتچىلەر، شۇنداق كاتتا، ھەم قۇرئانى كەرىمنى ياد ئالغان قۇررا دەپ، مۇنداق ھاپىز، قۇرئانى كەرىمنى رەسمىي ئوقۇپ ياد ئالغان دەپ نام ئالغان كىشىلەر ئىكەن. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ھېلىقى ياخشى كۆرگەندىكىن، ھەم دىننى بەك ئوقۇغاندىكىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھازىر كېلىدۇ ئەنە. مانا شەرق تەرىپىدىكى مانا زەكۋان، ئاسىيە دېگەن مۇشۇ قەبىلە بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىدىكەن. كېلىپ، ۋاي، بىز سىزگە مۇسۇلمان بولدۇق، ۋاي، يا رەسۇل، ئانداق قىلسا، مۇنداق قىلسا دەپ بېرىپ، شۇنىڭ بىلەن بىزگە بىر دىننى ئۆگىتىدىغان بىر ئادەم ئەۋەتكەن بولسىلا، مۇشۇنداق بىر بىزگە دىنىمىزنى ئۆگىتىپ قويغان بولسا دەيدۇ. دېگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەملەرنى ئەۋەتىدۇ. ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە، ئاندىن قانداق بولدى؟ ئۇ يەرگە بارغان ۋاقتى ئۆزىدە، شۇنىڭ بىلەن ئۇلار ئۇنى خىيانەت قىلىپ، كېلىشىمگە ئۇلارنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈپ، شۇنىڭ ئىچىدە بىرسى يېرىم جان بولۇپ قېلىپ، ئۇ نېمە بولىدۇ؟ يەنە بىرسى بۇ يەرنى ئاپىرىپ، بىرسىنى ئۆلتۈرمەي، شۇنى ئاپىرىپ، بۇنى ئاپىرىپ، مەككىگە ئاپىرىپ، ئۇ يەرگە قۇل قىلىپ، ئاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن قۇتۇلدۇرۇپ ئەچىقىپ، بۇ ئىش بولىدۇ. مانا بۇ ئىش بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلىدۇ ئەنە؟ شۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا بىر ئاي مىقداردا دۇئايبەت قىلغان. دۇئايبەت قىلغان. مۇشۇنى دەيدۇ ئەمدى. دۇئايبەت قىلىپ، مانا بىر ئاي مىقداردا ئۇنىڭدىكى بۇ قۇنۇت ئوقۇشنىڭ ئۆزىدە بامدات نامىزى ياكى خۇپتەن ياكى نامازشامنىڭ ئۆزىدە بۇنى ئۈچۈن تەرك ئەتكەن. ئۇنىڭدىكى نېمە قىلمىغان؟ ئۇنى ئۈچۈن ئوقۇمىغان. بىز مۇشۇنداقچۇ قارايمىز. بەزىلەرنىڭ ئېتىقادىدا، مانا مۇشۇ قۇنۇتنىڭ ئۆزى ھەتتا مانا ھازىر كۈنىمىزگە كەلگۈچە بامداتچۇ ئوقۇشچۇ بار دەپ قارايدۇ ئەمدى. مۇشۇ دەيدۇ ئەمدى. ۋە بولغان ئىدى، ئۇلار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئوتتۇرىسىدا بىر كېلىشىم بولغان. تىنچلىق ئىمزاسى بولغان. ئىككى تەرەپ ئۇرۇشمايمىز، ھېچقانداق ياردەم قىلىش ۋا دەپ. شۇ بىلەن قۇنۇت ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئاي ھالىدىكى دۇئايبەت قىلىدۇ ئۇلارغا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ بامداتتا نېمە قىلغانتى؟ ئوقۇغانتى. دەيدۇ ئەمدى. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق ئوقۇغان؟ شۇ رۇكۇنىڭكى ئالدىدا، ئەمدى رۇكۇدىن كېيىن ئوقۇلۇشنىڭ ئۆزى مۇشۇ ۋاقىتتا ئوقۇغانتى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەھمەد ئىبن يۇنۇس. دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزگە زائىدە. زائىدە بولسا تەيمىيدىن، تەيمىي بولسا ئەبى مىجلەزدىن. بۇ ئادەم بولسا ئەنەستىن. دېدى ئەنەس، قۇنۇت ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئاي ھالىتىدىكى دۇئايبەت قىلىدۇ. رىئلە ۋە زەكۋان قەبىلىسى ۋە ئۇنىڭدىن باشقا نېمە؟ ئەسىيە دېگەن. مانا مۇشۇ قەبىلىگە نېمە قىلىدۇ؟ مانا دۇئايبەت قىلىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چۇ دەيدۇ ئەمدى. ئەمدى دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلدى بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھېدىس بايان قىلدى بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھېدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە خالىد، خالىد بولسا ئەبى قىلابىدىن. بۇ كىشى بولسا ئەنەستىن، دېدى ئەنەس. بىر رېتى قۇنۇت نامازشەمدە ۋە بامداتتا ئىدى، دەيدۇ ئەمدى. ما رىۋايەتتە. قۇنۇت. نامازشەم نامىزى بىلەن بامدات نامىزى ئۈچۈن ئوقۇغانتى قۇنۇتنى دەپ، ئەنەسنىڭكى ما رىۋايىتىدە مۇشتاقچۇ دەيدۇ. بۇ ئاندىن كېيىن بىر ئاي ئوقۇپ، ئۇندىن كېيىنچۇ نېمە قىلغان؟ ئۇنىڭدىن كېيىن ئۇچۇ ئەمەلدىنچۇ قالغان. مۇشتاقچۇ نېمە قىلغان؟ ئەمەلدە قالغان. ئەمەلدە قالغان بولغاندىن كېيىن، ئەمما ۋىتىردە ئوقۇيدىغان قۇنۇتنىڭ ئۆزى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپكە ئاساسەن، نېمە دەيمىز؟ ئۇنى يىل بويىچە ئوقۇيمىز. شۇڭا داۋاملىقچە ئوقۇيمىز. قالغانلار، بىر ئاي ئوقۇيمىز ياكى 15 كۈن ئوقۇيمىز، ياكى بامداتتا، ياكى نامازشەمدە دەيدۇ. ئاندىن كېيىن ۋىتىردىمۇ شۇنداقتا نېمە قىلىدۇ؟ ئاشۇنداقچە ئوقۇيمىزچۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئوقۇمايدۇ ئەمدى بۇلار. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن. ئەمدى بىز نېمە دەيمىز ئۇنى؟ مانا رۇكۇدىن ئالدىدا يىل بويى داۋاملىق پەقەتلا ۋىتىر نامىزى ئوقۇيمىز. ئەمما بۇ بامداتتا نامازشەمنىچۇ ئوقۇمايمىز. بامداتتا نامازشەمنى ئوقۇشنىڭ ئۆزىدە مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ ئوقۇغانتى. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغان؟ تەرك ئەتكەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇنداق بىرەر بىر يەرگە ئاشۇنداق ئېغىر كۈنلەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ياكى بامداتتا ياكى نامازشەمدە مۇشۇنداق نېمە ئوقۇساق بولىدۇ؟ دۇئايى قۇنۇت ئوقۇساقچۇ بولىدۇ. بولۇپمۇ بىزدىكى بېشىمىزغا كەلگەن كۈن بار. مانا مۇشۇنداق مۇسىبەت، مۇشۇنداق ئېغىر ئەھۋاللارغا قالدۇق. دېمەك، بۇ بامدات بىلەن نامازشەم نامىزىنىڭ ئۆزىدە قۇنۇت ئوقۇشنىڭ ئۆزى ئېغىر ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقتىمىزدا يول قويۇلغان. ئۇنداق بولغاندىكى بۇ ئەھۋاللارنىڭ ئۆزىمۇ بىزنىڭكى بېشىمىزچۇ كېلىكلىك. ئۇنداق بولغاندىكى بىز ئوقۇساق نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتىپ ئاندىن كېيىن بۇ يەردە ھېلىقى ئايرىم-ئايرىم ئەمەس، جامائەت شەكلىدىچۇ ئوقۇشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ يوللۇق. بۇ ھەرگىز نېمە ئەمەس ئۇ؟ بىدئەتچۇ ئەمەس. ئەمدى كېيىن بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، مۇشۇ بامدات نامىزى ئوقۇشنىڭ ئۆزى مەنسۇخ بولغان، يەنى ئەمەلدىن قالغان دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. بىز مانا ھەنىپىي مەزھەپتىكىلەر مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. بولغان ئىدى قۇنۇت مەغرىب بىلەن بامدات بولغان ئىدى دەيدۇ. ئاندىن ئۇ بولغان ئىدى دېگەندىن كېيىن شۇ چاغ بولغان، ئۇنىڭدىكى ئەمەلدە قالدى دېگەنچۇ گەپ بولدى بىر ئايدىن كېيىن. بۇنىڭغا ئاساسەن بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنىڭدىكى ئەمەلدە ئۇنى ئوقۇمايمىز ئۇندا، ئەمما ۋىتىردىچۇ ئوقۇيدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيمىز دەيدۇ. ئەمدى ۋىتىر نامىزىنىڭكى قۇنۇتىنىڭكى دۇئاسى ھەققىدە. بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە ئاساسەن ئومۇملاشقان بىزنىڭ رايونلىرىمىزدا «ئاللاھۇممە ئىننا نەستەئىنۇكە» دېگەن بۇ دۇئا نېمە قىلدى؟ ئومۇملاشتى. بۇ دۇئانىڭكى ئاساس نېمىسىگە نېمە؟ ئۇيغۇن. ئۇيغۇن بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا رىۋايەت ياكى بار، ياكى بولمايدۇ ئەسەردە بار. بۇنى ئاساسەن ئوقۇساقمۇچۇ بولىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا رىۋايەتكە ئاساسەن، «ئاللاھۇممە ھەدىنى فىمە ھەدەيت» دەپ ئۆزىنىڭكى ھەسەنمۇ، ھۈسەيىنمۇ ئاشۇنىڭغا مۇشتاق ئۆگىتىدۇ دېگەننى بار مانا. ئەگەر بۇنى بىلسەك، بۇنى ئوقۇساقمۇچۇ بولىدۇ. بۇنىمۇچۇ بولىدۇ. ياكى ئۇنى ئوقۇيالمىغان ئادەم، يادالالمىغان ئادەم، يادالىغانغا قەدەر «رەببەنا ئاتىنا فىددۇنيا ھەسەنەتەن ۋە فىل ئاخىرەتى ھەسەنەتەن» ئوقۇپ، مانا، ئوقۇپ، ياكى بىلگەن بىر دۇئانىڭكى ئۆزى، يەڭگىل دۇئانىڭ ئۆزىنى يادالىغانغا قەدەر دۇئايى قۇنۇتنىڭ دۇئاسىنى، «ئاللاھۇممە ئىننا نەستەئىنۇكە» دېگەننى ياكى «ئاللاھۇممە ھەدىنى فىمەن ھەدەيت» دېگەننى، مانا، يادالىغانغا قەدەر مۇشۇ دۇئانى قايسىنى ئوقۇساقچۇ بولىدۇ. مۇئەييەن نېمىچۇ يوق. ئەمما ئۇ دۇئانى ياد ئېلىشنىڭكى ئۆزىنى بىلىپ تۇرۇپ، ئەمما ئۇنى ئوقۇماي باشقا دۇئانى ئوقۇساق تازا ئوبدانچۇ بولمايدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭ ئۆزىدە دۇئانىڭكى، يەنى قۇنۇتنىڭ دۇئاسىنى مەن مۇشۇنى نېمە قىلدى، ئوقۇيتتى دەپچۇ بار. بۇ سۈننەت. ئانداق بولغاندىكىن مۇشتاقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى بۇنىڭدا ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچە بۇ ھېلىقى قۇنۇتنىڭكى دۇئاسىنىڭكى، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق ئوقۇدى، ئانداق ئوقۇدى دېگەن قارىغان ۋاقىت، دېگەن بۇنداق بىر ھەدىس ئىمام بۇخارىينىڭكى شەرتىگە چۈشمەپتۇ. چۈشمىگەندىكىن شۇڭا قايسى دۇئانى ئوقۇشنىڭ گېپى يوق. شۇڭا بۇ دۇئانىڭكى قايسى دۇئانى ئوقۇدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇخارىيدىن باشقا، مانا ئىمام مۇسلىمدا بولۇشى مۇمكىن يا يوق. ئۇنىڭدىن باشقا نېمە، سۈنەن كىتابلىرىدىچۇ بار. تۇرمۇزى، نەسەئىي، ئىبن ماجە، ئەبۇ داۋۇد، مۇسنەد ئىمام ئەھمەد، مۇۋەتتا مالىك. شۇنىڭدەك مائانى ئاسار دېگەن ئىمام تاھاۋى قاتارلىق مۇھەددىس ئالىملارنىڭ كىتابلىرىچۇ بار. بۇنىڭغا ئاساسەن ئاندىن كېيىن ئۆلىمالىرىمىز شۇنى ئاندىن كېيىن ھەممە ھەدىسنى جۇغلاپ، ئاندىن كېيىن بەزەنلەر ئاللاھۇممە ئەھدىنى فىمەن ھەدەيت، بەزەنلەر ئاللاھۇممە ئىننا نەستەئىنۇكىنى نېمە قىلىق، بۇنىڭدا ئېلىقلىق. مانا مۇشۇنى ئوقۇساق ئوبدان بولىدۇ، دەپچۇ بۇنى ئېلىقلىق. شۇڭا ئىمام بۇخارىي ئۆزىنىڭ ما ھەدىستا بۇ دۇئا ما دېگەن گەپچۇ رىۋايەتچۇ قىلمىغان گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.